أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب التقنع. مانا بۇ بېشىنى ئورىۋېلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. تەقەننۇ. تەقەننۇ دېگەن، يەنى بىر ئادەمنىڭكى بېشىنى ۋە يۈز تەرەپنى، يەنى يۈزىنى سەل جىقراق، مۇشۇنداق يېپىپ قالغانلىقىنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى تەقەننۇ دەيدۇ، بىر كىيىم بىلەن يا باشقا بىر نەرسە بىلەن. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇنداق يېپىپ قالسا، بۇ بولامدۇ، بولمامدۇ شەرئىي تەرەپتىن؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى بېشىنى يېپىشنىڭكى ئۆزىگە كەلسەك، ئاياللار كەلگەن ۋاقتىدا ئۇ زادى ئۇ پەرز. ئەمما ئەر كىشى كەلگەن ۋاقتىدا بۇ بېشىنى يېپىشنىڭ ئۆزى قانداق بولىدۇ ئەمدى؟ يېپىپ قالسا مۇشۇنداق، ئۇ يەر بۇ يەرگە بارغان ۋاقتىدا بېشىنى ياكى بېشىنىڭكى، بېشى بىلەن بىللە قوشۇلۇپ، يۈزىنىڭكى سەل جىقراق تەرىپىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق يېپىپ ئېلىپ، مۇشۇنداق قىلسا ئۇ بولامدۇ، بولمامدۇ؟ ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋاھالەنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۈستىدە باردۇر بىر تاڭىدىغان بىر لاتتا باركى، ئۇ دەسما ئىدى. يەنى سەل قارامتۇل، قارىداپ كەتكەن، مۇشۇنداقچۇ ئىدى دەيدۇ ئەمدى. ئەمدى ئىسابەت، ئىسابەت دېگەن گەپنىڭ ئۆزى، بىر ئادەمنىڭكى بېشى يا بىر نەرسە بولغان بولسا، ئۇنى مۇشۇنداق تاڭغان بولسا، بۇنى ئىسابەت، يەنى تاڭىدىغان لاتتىنىڭ ئۆزىنى ئىسابەت دەيدۇ ئەمدى. ئەمدى دەسما دېگەن گەپنىڭ ئۆزى بىر ياغ دېگەن گەپ ئەمدى. بۇ يەردە ئەمدى ياغ دېگىنى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە سەۋدا دېگەن رىۋايەت بار. بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە بىر كۈنى شۇ بېشىغا مۇشۇنداق قاپقارا بىر نەرسىنى تېڭىپ، ئاشۇنداقچۇ چىقىپتىكەن دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، تېڭىۋالغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى بېشىغا مانا توننىڭكى بىر تەرىپىنى، خاشىيەت دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى كىيىمنىڭكى پەس تەرەپتىكى شۇ ئەتراپنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى خاشىيەتۇن دەيدۇ. بۇنىڭكى جەمئىسى ھاۋاشى بولىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بېشىغا شۇ بىر توننىڭكى بىر ئەتراپىنى مۇشۇنداق نېمە قىلىپ، تېڭىپ، مۇشۇنداق چىققانلىقىنى نېمە قىلغانتىم؟ مەن مۇشۇنداقچۇ كۆرگەنتىم، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىلغانتى، دەپ، مەن مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، بىر ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى بېشىنى ۋە شۇنىڭ بىلەن بىللە، مانا يۈزىنىڭكى جىق تەرىپىنى ئۆزىنى يېپىپ بېرىپ، مۇشۇنداق قىلسا نېمە بولىدىكەن؟ بۇنىڭغا قارىتا دۇرۇسچۇ بولىدىكەن. ئەمدى دۇرۇس بولسىمۇ، لېكىن شۇ يېپىپ بېرىشنىڭكى ئۆزى، بېشىنى يېپىپ بېرىش، يۈزىنى كۆرسەتمەسلىك دېگەندەك ئەسلى ئۆرەت بولمىغاندىكىن، بۇنداق بىر ئىشنى قىلىشنىڭ ئۆزى بىر ئوبدان ئىشچۇ ئەمەس. بۇ نېمە ئەمەس؟ ئوبدان ئىشچۇ ئىش ئەمەس. شۇڭا بەزى ئالىملارنىڭ ئۆزى بۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ توغرا بولمايدۇ، مەكرۇھ دەپ نېمە قىلىقلىق، قاراقلىق. نېمىشقا دېگەندە، چۈنكى بۇنداق قىلىش ئارقىلىق ئۆزىنى خەقتىن يوشۇرۇش بولىدۇ. بۇ يوشۇرۇش دېگەن گەپنىڭ ئۆزى يامان ئىشنى نىيەت قىلدى ياكى مەقسەت قىلدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇ ئوبدان بولمايدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭ بېشى ئاغرىپتۇ، ياكى بولمايدۇ، ياكى ئۇ يەر سوغۇقكەن، ياكى ئىسسىقكەن. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن مۇداپىئە قىلىش ئۈچۈن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى بېشىنى يېپىپ ياكى تېڭىپ، مۇشۇنداق قىلسا ئۇنىڭدا نېمە يوق؟ چاتاق يوق، چاتاقچۇ يوق دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە. ھىجرەت قىلدى ھەبىشىستانغا، مۇسۇلمانلاردىن بولغان بىر مىڭ كىشىلەر ھەبىشىستانغىچۇ ھىجرەتچۇ قىلدى. ھىجرەت قىلغاندىن كېيىن شۇنىڭ ئاخىرقى نېمە دەيدۇ ئەمدى بۇ؟ شۇنىڭ بىلەن تەييارلىق قىلدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا مۇھاجىر بولۇش ئۈچۈن. مەن ھىجرەت قىلىمەن. قالغان مۇسۇلمانلار بۇ يەردە تۇرۇش ئىمكان بولمىغاندىكىن، كاپىرلارنىڭ ئۆزى ئەنە توختاتماي، ئۇ يەردە سەن مۇسۇلمان بوپسەن دەپ ھەر تەرەپتىن زۇلۇم قىلىپ، ئۇ سىقىپ، مۇشۇنداق قىلغاندىكىن، شۇڭا قالغان مۇسۇلمانلار بىر تۈركۈملىرىنىڭكى ئۆزى ھەبىشىستانغا ھىجرەت قىلدى. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ مەن ھىجرەت قىلىدىغان كىشى دەپ شۇنداقچۇ دېدى. دېگەندىكى شۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۇقۇپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلا رىسلىك. سەل تۇپتۇ. رىسلىك دېگەن گەپ، يەنى نېمە قىل سەن ئۆزۈڭ ھازىر سەل ئۆزۈڭ بېسىۋال دېگەن نېمىدە مەنىدە. سەن ئۆزۈڭنى تۇتۇۋال. چۈنكى مەن ئۈمىد قىلىمەن، شۇكى ماڭا رۇخسەت بېرىلگەي. ماڭا ھىجرەت قىلىشنىڭكى ئۆزىنى رۇخسەت بېرىشىنى مەن ئاللا تائالا ماڭا رۇخسەت بېرىشىنى بۇنى ئۈمىد قىلىمەن. دېگەندىن كېيىن شۇڭا دېدى ئەبۇ بەكرى، ئەۋە تەرجۇھۇ بىئەبى ئەنتە. ئايا، ئۈمىد قىلامسەن شۇ ھىجرەت قىلىشنىڭ ئۆزىنى، ساڭا مېنىڭ ئاتام پىدا بولسۇن. سەن ھىجرەت قىلامسەن؟ دەپ شۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، مەن ھىجرەت قىلىمەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۇ يەردە ھاياتى تەھلىكىگە نېمە قىلغان، ئۇچرىغان. مانا ئاخىرقى ھاياتىنىڭ ئاخىرقى دەۋرىنىڭ ئۆزىدە مەككە مۇشرىكلىرىنىڭكى ھەممىسى بىرلىشىپ، بىراقلا ئۆلتۈرۈۋاتىمىز، ھەممىمىزدىن ھەر قەبىلىدىن بىر بالا چىقىرىپ دەپ، ئاشتاق سۇيىقەست قىلغاندىكى شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقتۇرۇپ، ھىجرەت قىلىشقا نېمە قىلغان، بۇيرۇغان ئەمدى. شۇنى دەيدۇ. شۇنىڭ بىلەن توختاپ قالدى ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ توختاتتى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى دەپ توختاتتى. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەمراھ بولىمەن دەپ ماڭماي شۇ تۇردى. دەيدۇ ئەمدى. ۋە ھەلەپ بېرىپ باقتى ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ئۆزىنىڭ قېشىدىكى بولغان ئىككى دانە تۆگىنى ھەلەپ بېرىپ باقتى. نېمە بىلەن؟ سەمەر دېگەن دەرەخنىڭكى يوپۇرمىقىنى. سەمەر دەپ بىر دەرەخ بار، شۇ جىق ئۆسىدىغان. شۇ دەرەخنىڭكى يوپۇرمىقىنىڭكى ئۆزىنى، مانا شۇنىڭ بىلەن ئىككى تۆگىسىنىڭكى ئۆزى باركەن، تەييارلىق قويغان، 4 ئايدەك ئەتراپىدا. مانا مۇشۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ھەلەپ قىلىپ شۇ باقتى. دېدى ئۇرۋە، دېدى ئائىشە. ئەمدى شۇنداق بېقىپ بولدى ساقلاپ. شۇ بىر كۈنى شۇ ئارىدىكى بىز بىر كۈنى بىزنىڭكى ئۆيىمىزدە تازا ئاشۇ كۈن تازا جىڭ چۈش بولغان ۋاقىت ئۆزىدە ئولتۇردۇق دەيدۇ. شۇ ئولتۇردۇق. فى نەھرى داھىرەتىن دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى چۈش بولغان ۋاقىت ئۆزىدە. نەھر دېگەن ۋاقىت، يەنى داھىرە دېگەندە جىڭ چۈش بولغان ۋاقىت دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭ ھەممىسى ھېلىقى ئۆيلىرى بەك ئىسسىق بولغاندىكىن، ئۇ چاغدا ھاۋا بەك ئىسسىپ كېتىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭ ئادىتىدە شۇ سۆرۈن يا ئۆيگە كىرىپ، شۇ يەردە ياتىدىغان گەپ، ئارام ئالىدىغان گەپ. شۇنداقچۇ تۇردۇق. تۇرغاندىن كېيىن شۇڭا دېدى بىر دۆگىچى ئەبۇ بەكرىگە، ۋاي، ما رەسۇل پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئالدىنى قىلىپ قىلغان ھالەتتە، بېشىنى ياپقان ھالەتتە، 1 سائەتتىكى دەپ شۇنداقچۇ دېدى. ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھازىر كېلىۋېتىپتۇ، يۈزىنى يېپىپ مۇشتاق ئالدىنى قىلىپ شۇ كېلىۋېتىپتۇ دەپ ئەبۇ بەكرى شۇنداق دەپتۇ شۇ ئۆيدە. بىر ۋاقىتتىكى بولمايتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىتتى بىزگە ئۇ ۋاقىتتا. يەنى نورمالدا كەلمەيدىغان بىر ۋاقىت دەيدۇ. ئەمما باشقا بىر ۋاقىتلار بارتى، كۈندۈزنىڭكى ئالدى كەينىلىرىدە. بۇ ئۆزى ئادەتتى. ئەمما بۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كېپتۇ دېگەن گەپنى ئادەتتە تولا كەلمەيتتى دەيدۇ. مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ۋاي بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ دەپ مۇشتاقچۇ دېدى. شۇنىڭ بىلەن دېگەندىن كېيىن، شۇڭا دېدى ئەبۇ بەكرى، پىدان لەكە ئەبى ۋە ئۇممى ۋە، دېدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا پىدى بولسۇن، مېنىڭكى ئاتام ۋە ئاپامنى مەن پىدى قىلىمەن. يەنى پىدا قىلىمەن. قەسەم ئاللاغىكىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كەلمەيتتى، پەقەت بىر ئىشنى دەپ كېپتۇ. بۇ ۋاقىتتا نورمال كەلمەيدىغان ئىش بولغاندىكىن، جەزمەن بۇ كېلىشنىڭ ئۆزى جەزمەن بىر مۇھىم بىر ئىش بوپتۇ، شۇڭا كېپتۇ، دېدى. شۇنىڭ بىلەن كەلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېلىپ رۇخسەت سورىدى، سورىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا رۇخسەت بېرىلدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيگە كىردى. كىرگەندىن كېيىن دېدى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرىگە كىرگەن ۋاقتىدا، ئۆيگە كىرگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۇ ئەخرىج مەن ئىندەك، سېنىڭ قېشىڭدىكى ئادەم چىقىرىۋەت دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ بەكرى، جەزمەن بۇلار سېنىڭكى ئەھلىڭ. مەن، يا رەسۇلاللا، سىلىگە مېنىڭكى ئاتام ۋە ئاپام سىلىگە پىدا بولسۇن. ئۇ سىلىنىڭكى ئەھلىلىرى بۇما. نېمە ئىش چىقىرىۋاتىمەن؟ ھەممىمىز ئۆز دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ماڭا رۇخسەت بېرىلدى، ھازىر مەككىدىن مەدىنىگە قاراپ ھىجرەت قىلىپ چىقىشقا رۇخسەتچۇ بېرىلدى. ئاللا ماڭا نېمە بەردى؟ رۇخسەتچۇ بەردى. دېدى. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەس سۇھبەتە ئەبى ئەنتە يا رەسۇلاللا. مانا بۇ ھەمراھ بولۇشنى دەۋاتاملا. مەن سىلىگە ھەمراھ بولۇشنى مۇشۇنداق دەۋاتاملا، مېنىڭكى ئاتام سىلىگە پىدا بولسۇن، يا رەسۇلاللا، دەپ مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، سەن ماڭا نېمە بولىسەن، ھەمراھ بولىسەن يولدا، دەپ شۇنداق دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ بەكرى، پەخۇز بىئەبى ئەنتە يا رەسۇلاللا ئىھدەر رەئە. مېنىڭ ئاتام سىلىگە، سىلە مېنىڭ سىلىگە نېمە بولسۇن، پىداچۇ بولسۇن. يا رەسۇلاللا، مېنىڭكى بۇ ئىككى تۆگەمنىڭكى بىرسى سىلىگىدۇر. شۇنى نېمە قىلسىلا، ئۇنى تۇتسىلا. پەخۇز. يەنى تۇتسىلا، سىلىگە مېنىڭكى ئاتام پىدا بولسۇن، مۇشۇ ئىككى تۆگىنىڭكى بىرىنى سىلى تۇتسىلا، سىلى مىنسىلە، دەپ شۇنداقچۇ دېدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بىسسەمەنى، پۇلنىڭ باراۋىرىگە ئالىمەن، دەپ دېدى. ئەمدى بۇ ھەدىس، ما يەردە سەل قىسقىراق، ئەمدى باشقا يەرنىڭ ئۆزىدە بىر قەدەر ئۇزۇن ھەدىس، ئەمدى كەڭرىرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە كەلگەن ۋاقىت ئۆزىدە، ۋاي يا رەسۇلاللا دەپ ئەبۇ بەكرى، مەن ئىككى دانە مۇشۇنداق تۆگىنى مۇشۇنداق تەييار قىلىپ قويغانتىم، مۇشۇ تۆگىنىڭكى بىرسى قايسىنى خالىسا سىلىگە مەن بېرىمەن دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىمايدۇ. ياق، بۇ پۇلغا ئالىمەن دەپ. ئاخىر ئۇنى دەپ، بۇنى دەپ، يەنە ئاشۇ ئەبۇ بەكرىنىڭ دېگىنىدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۇنى ئالىدۇ، مىنىدۇ، شۇ گەپنى دەۋاتىدۇ ئەمدى. دېدى ئائىشە، شۇنىڭ بىلەن تەييارلىق قىلدۇق بىز. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئەبۇ بەكرىگە مانا تەييارلىقنىڭكى ئەڭ تېز شەكىلدىكى تەييارلىقنى شۇ قىلدۇق. ئەھەددە جىھاز دېگەن، جىھاز دېگەن تەييارلىق، ئەھەز دېگەن تېز دېگەن گەپ. ئەڭ تېز شەكىلدە بىز تەييارلىقچۇ قىلدۇق. شۇنىڭ بىلەن قويدۇق. بۇ ئىككىيلەنگە مانا بىر سۇپرە، بىر داستىخاننى، بىر جىراپ، بىر قاچىنىڭكى ئىچىگە بىر داستىخاننى، جىراپ دېگەن مۇشۇنداق ھېلىقى مۇشۇنداق يوغانراق بىر داستەك، چېلەكتەك ئاشۇنداق بىر قاچىنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ جىراپ دەيدۇ. شۇ جىراپقا بىر داستىخاننى قويدۇق دەيدۇ ئەمدى، يوغان. شۇنى قويغاندىن كېيىن ئۇ يەردە ئەمدى داستىخانغا، ئۇ ھېلىقى سۇپرىغا، يەنى داستىخانغا، ئۇ ھېلىقى قاچىنىڭ ئىچىگە ئۇنى قويغاندىن كېيىن شۇ پېتىم ئۇ نان بىر نەرسە كىرىپ شۇ پېتى تۇرۇپ قالىدۇ. تۇرۇپ قالغاندىن كېيىن قانداق بولدى دېسە، كەستى ئەسما بىنتى ئەبى بەكر. ئەبى بەكر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قىزى بولغان ئەسما مانا ئۆزى ئىشلىتىۋاتقان بەلباغدىن مانا بۇ قورسىققا، يەنى بېلىگە چىگىپ قىلىدىغان بىر نەرسىنىڭكى رەڭنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە نىتاق دەيدۇ. نىتاق دېگىنى ئاياللارنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا بېلىگە مۇنداق چىگىپ، ئۇنى بىر تەرەپنى بۇ تەرەپكە ئېسىپ، يەنە بىر تەرەپنى مۇنداق قىلىپ، مۇنداق بىر ساڭگىلىتىپ، مۇنداق بىر چىگىپ قىسىپ قىلىدىكەن. چۈنكى كىيىمنىڭكى ئۆزى ئۇ يەرگە بەك ئۆزىگە بۇ ئۆزىگە پۇرلىشىپ، ئۆزى بۇ ئۆزىگە مۇنداقچۇ بولۇپ كەتمىسۇن، سۆرىلىپ قالمىسۇن، چىڭ تۇرسۇن دەپ، مانا مۇشۇنداق قىلغان بىر ئادەت باركەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئايال ئەسما رەزىياللاھۇ تائالا ئەنھامۇ ئاشۇنداق ئۆزىنىڭكى بېلىگە چىگىدىغان، ئاشۇنداق بەلباغ دەيدىغان ئاشۇنداق بىر نەرسىچۇ باركەن. ئۇ نەرسىكىرەكنى نېمە دەيدۇ؟ ئۇنى نىتاقچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەسما رەزىياللاھۇ تائالا ئەنھا ئۆزىنىڭكى نىتاق بولغان، بەلباغ بولغان ئاشۇ نەرسىنىچۇ ئېلىپ بېلىدىن ئېشىپ، شۇنىڭ بىلەن بۇنى كېسىپتۇ، ئىككى پارچە قىلىپ. شۇنىڭ ئاغزىغا، ئاغزىنى ئەتتى، نېمە، ئەسما شۇ نىتاق بىلەن يەنى خىراپنىڭ ئاغزىنىچۇ ئەتتى. جىراپنىڭ. يەنى ھېلىقى سەبەتتەك مۇنداق كۆتۈرۈپ ماڭىدىغان نەرسىكىرەكنىڭكى قاچىنىڭكى ئاغزىنىچۇ بىر پارچە يېتىپ ئېلىپ، شۇڭا ئۇنى يېپىپتۇ. ئۇنىچۇ يېپىپتۇ. شۇ جەھەتتىن بولغان ئىدى ئەسما، مەن ئاتىلتى زاتى نىساق. يەنى بەلباغنىڭكى نېمىسى ئۇ، بېلىگە چىگىدىغان، ئاشۇ بەلباغنىڭكى ئىگىسى بولغان ئايال دەپ مۇشۇنداق نېمە قىلدى، ئاتىلىتتى. مۇشۇ سەۋەبتىن ئاتالغان دەيدۇ. ئاندىن كېيىن شۇڭا بۇ ئىش بولدى، تەييارلىق قىلدۇق. ئۇنى ئىككى پارچە قىلدى، بىرىنى ئۇ چېكىدۇق، يەنە بىرسىنى ئۆزى چېكىدى، باشقا رىۋايەتتە. ئۆزى دۈمبە يەنە ئاشۇ ئىشنى نېمە قىلغانغا. ياكى بولمايدۇ، يەنە بىرسىنى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يا ئەبۇ بەكرى باشقا بىر نەرسىگە ئىشلىتىدىغان قىپتىكەن. شۇنداق شۇ قىپتىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئىش بولدى. بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ماڭىدىغان بولدى. ماڭدى. ماڭغاندىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەبۇ بەكرى مانا بىر تاغدا، مانا سەۋر دەپ ئاتىلىدىغان بىر تاغنىڭكى ئۆڭكۈرىگە نېمە قىلدى؟ ئۇ يەرگە قوشۇلدى. بۇ سەۋر دېگەن تاغنىڭ ئۆزى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەككىدىكى ئەڭ يېقىن جاي. بۇ جاينىڭ ئۆزى ئەسلىدە مەككىنىڭكى ھەرەمدىكى جەنۇب تەرىپىگە توغرا كېلىدۇ، جەنۇب غەرب تەرەپكە. كەلگەندىن كېيىن ئەسلى ئۇتتۇلا مەككە، مەدىنەگە شىمال تەرەپكە ماڭسا ئۇ چاغ ئۇقۇپ قالغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە مۇنداق پەس تەرەپتىن جەنۇب تەرەپكە مېڭىپ، ئۇ يەردىن ئۇ سەۋر دېگەن تاغدا بىر 2-3 كۈن ئۇ يەردە تۇرۇپ، ئۇندىن كېيىن ئۇ مەككە مۇشرىكلىرىنىڭكى ئىزدەش نېمىسى ئۇ سەل بېسىققاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردىن ئايلىنىپ، ئاندىن كېيىن غەرب تەرەپكە، ما ساھىل تەرەپكە، قىزىل دېڭىز تەرەپكە مۇنداق مېڭىپ، شۇنىڭ بىلەن مەككە، مەدىنەگە قاراپچۇ ماڭىدۇ ئەمدى. جەبەل سۇر، سەۋر دېگەنچۇ شۇ. شۇڭا تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئۈچ كېچە شۇ تۇردى. قونىدۇ، بۇ ئىككىسىنىڭ قېشىدا مانا قونىتى ئابدۇللا ئىبن ئەبى بەكرى. ئەبۇ بەكرىنىڭ ئابدۇللا دەپ ئوغلى بارتى. بۇ ئوغلىمۇ ئىككىسى، بۇ ئوغلىمۇ ئىككىيلەننىڭ قېشىدا شۇ يەردە شۇ ئۇلىمۇچۇ ئۇچۇمۇ ياتتى. بۇ ئابدۇللا دېگەن بالا بىر ياش، بىر بالا بولۇپ، ئۇ ناھايىتى بەك نېمە ئۇ؟ لەقىن. بىر نەرسە-كېرەكنى ئىتتىك تېز بىلىدىغان، شۇنداق سەقىپ، ئۇ نەرسە-كېرەكنى ناھايىتى ئىتتىك چۈشىنەلەيدىغان مۇشۇنداق بالا ئىدى دەيدۇ. ناھايىتى ھوشيار، شۇنداق بالا ئىكەن. شۇنىڭ بىلەن مانا ماڭىتى بۇ بالا، بۇ ئىككىسىنىڭكى قېشىدىن ئەتىگەندىچۇ ماڭىتى. ئەتىگەندە ئاش جەبىل سەۋردىن ئۇ يەردىن مەككىنىڭكى ئىچىگە شۇ يەرگىچۇ ماڭىتى. كېچىچە ئايەردە يېتىپ. شۇ تاڭ ئاتتۇرتى، بۇ بالا قۇرەيش قەبىلىلىرى بىلەن مەككىدە كەبايىتىن، گويا شۇ مەككىدە ياتقان ئادەمدەك ئەتىگەندە ئائىلىدىكى ئىككىسىنىڭ قېشىغا بېرىپ، ئۇ يەردە مەككىگە كىرىپ، گويا كېچىدىن ياقى مەككىدە شۇنىڭ كېيىن مۇشرىكلارنىڭ ئىچىدە ئاشۇ يېتىۋاتقاندەك ئاشۇنداق ھالەتچۇ قىلىتتى. شۇڭا بۇ ئاڭلىمايتتى. بۇ ھېچقانداق بىر ئىشنىڭكى، مانا يېقىن بولىدۇ، ئۇ ئىككىيلەن شۇ ئىشقا مىگەل بولسا، ئۇنىڭغا نېمە قىلدى، ئۇنىڭغا، ئۇ نەرسىگە، ئۇ ئىشنىڭ ئۆزىنى، ئۇنى شۇ قاچىلىۋالدى. مانا ئاڭلىمايدۇ بىر ئىشنىڭكى يېقىن بولدى بۇ، ئىككىيلەن شۇ ئىشقا مىگەل بولسا، يەنى ئىككىيلەنگە ئالاقىدار بولغان ئىش بولغان بولسا، بۇنى ناھايىتى دىققەت قىلىپ، ئاشۇ يەردە كەچكىچە شۇ، يەنى مەككە مۇشرىك نېمە دېدى، نەگە باردى، قەيەرگە باردى، قانداق قىلدى، نېمە دېيىشىۋاتىدۇ دېگەن گەپنىڭ ھەممىنى بۇ يەردە قاچىلىۋالىدىكەن. ۋاۋ دېگەن. بۇنى ئاڭلاپ. ھەتتاكى ئاندىن كېيىن، ئېلىپ كەلدى بۇ بالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ ئىككىيلەنگە شۇ كۈن، شۇ چاغدا بولغان خەۋەرنى، نېمە قىلىپ كەلدى، ئۇ چاغدا مەن ئېلىپ چىقىپ كەلدى. مانا قاراڭغۇ ئارىلاشقان ۋاقتىدا، يەنى كەچتە، كېچە، كۈندۈز كەچكىچە تۇرۇپ، كەچتە قاراڭغۇ بولغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئەبۇ بەكرىنىڭ قېشىغا ئېلىپ چىقىپ كەلدى خەۋەرنى. ۋە باقتى، بۇ ئابدۇللا بۇ ئىككى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئەبۇ بەكرىگە، مانا باقتى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئەبۇ بەكرىگە ئامىر ئىبن پۇھەير، ئەبۇ بەكرىنىڭكى مەۋلاسى بولغان، مانا ئازادكار بولغان ئامىر ئىبن پۇھەير دېگەن ئادەم مالچۇ بىر قويدىن بولغان بىر مىنەنىچۇ باقتى. يەنى قوينىڭكى ئىچىدە، ئەرەبلەرنىڭ ئىچىدە ئاشۇنداق ئۇ يەر بۇ يەردىن كەلگەن مۇساپىرلارنىڭ ئىچى بۇ قوينىڭكى سۈتىنى مۇشۇنداق ئىچسۇن ياكى تۆگىنىڭكى سۈتىنى مۇشۇنداق شۇ ئادەمنى ئىچسۇن دەپ ئۇنى ئايرىم قىلىپ قويغان بىر ئادەت باركەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ ئامىر پۇھەير دېگەن ئەبۇ بەكرىنىڭكى ئازاد قىلىۋاتقان قۇلنىڭكى ئۆزىمۇ شۇنداق قىلىدىغان بىر قوينىڭكى ئۆزىنى بۇ ئىككىيلەن شۇنچە باقىدىكەن. كەچكىچە ئۇنى تاز بېقىپ، سۈتىنى تاز جىق قىلىپ، مۇشۇنداق قىلىدىغان گەپ ئەمدى. ئۇنى نېمە دەيدۇ ئۇنى ئەرەبچىدە؟ مىنھەت. مىنھەتچۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن مانا كەچقۇرۇن قىلدى. بۇ ئامىر شۇ ھېلىقى قوينىڭ ئۆزىدە بۇ ئىككىيلەنگە مانا كېچىدىن بولغان، ئاخشامدا بولغان بىر ۋاقىت، كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىككىيلەنگە نېمە قىلدى؟ راھەتلەنىپ تۇردى. يەنى قانداق قىلدى؟ كەچ كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئەمدى كېچە، كۈندۈز كەچ ئىسسىق يەردە تۇرۇپ، بۇ سۈتنىڭ ئۆزى بۇ، ئۇ ھېلىقى نېمىسىدە قىزىپ كېتىدىغان گەپ. ئۇ كەچ بولغان ۋاقىت ئۆزىدە سۆرۈن يەر قويۇپ، بۇ سۈتنىڭ ئۆزى سېغىپ، ئۇنى سۆرۈن قىلىپ، ئانداق ئۈچۈن مۇشۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. قونىتى بۇ ئىككىيلەن شۇ ئۆزىنىڭكى ھېلىقى ماڭىدىغان مالنىڭكى رىسلىدا. يەنى رىسل دېگەن ما يەردىكى مەنىسىنىڭ ئۆزى شۇ باقىدىغان قوينىڭ نېمىسىدە ئاشۇ يەردە نېمە قىلدى؟ كەچقۇرۇنچۇ قىلدى. ھەتتاكى مېنى توۋلايتتى. نەئىقا يەنئەقۇ دېگەن گەپ قوينى شۇ ھايداپ، ھوش، ھۇش، ھوش، ئايزىگە ھار، ۋار، ۋارقىرىغان ئۆزى نەئىقا دەيدۇ. مانا ھەتتاكى مانا ۋارقىرايتتى شۇ قوينىڭ ئۆزىگە ئامۇرەپنى بىر ئەتىگەندە شۇ قوپۇپ، بۇنى شۇ ۋارقىراپ، ۋوي دەپ قوينى شۇ ھايداپ، ئاشۇنداق چىقتى. قىلتى بۇ ئىشنى ھەر كېچە، شۇ ئۈچ كېچىدىن بولغان ھەر كېچە بۇ ئىشنى شۇ قىلتى. مۇشتاقچۇ قىلغان. شۇ ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە ئاندىن كېيىن ئۈچىنچى كۈننىڭ ئۆزىدە مېڭىپ، مانا توققۇزىنچى، 10-كۈننىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىيلەن مەدىنەگىچۇ يېتىپچۇ كەلگەن. دىڭ چۈشۈۋالغان ۋاقىت ئۆزىدە. ئەمدى بۇ يەردىكى گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ مەككىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى بېشىنى ئوراپ، مانا ئۆزىنىڭكى بېشىنى ئوراپ ئاشتاق قىپچۇ كېپتۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە مەككە مۇشرىكنىڭ ئۆزى تۇتۇپ ئۆلتۈرىمىز دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەخپىي بولۇپ قالغان. شۇ ۋاقىت ئۆزىدە مەخپىي بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە ئاشتاق ھاياتى تەھلىكە، ئاشۇنداق بىر ئەھۋاللار يۈز بەرگەن بولسا، خەقنىڭ ئۆزىنىڭكى كىم ئىكەنلىكىنى يوشۇرۇش ئۈچۈن، ئەر كىشىنىڭكى ئۆزىمۇ ئۆزىنىڭكى بېشىنى يېپىپ بارسا نېمە ئۇ؟ دۇرۇس. بولمىسا نورمال ھالەتتە ئەر كىشىنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى يۈزىنى، بېشىنى خەقتىن يوشۇرۇپ، بۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى ئەر كىشىنىڭكى بۇ بېشىنىڭ ئۆزى ئۆرەتچۇ ئەمەس. ئۆرەت بولمىغاندىكىن ھەر قانداق ۋاقىتتا مۇئمىن مۇسۇلمان دېگەن گەپ، ھەر قانداق ۋاقىتتا يەنە بىر قېرىندىشىنىڭ ئۆزىدىن مەخپىي ئىش قىلىپ يوشۇرۇپ ئۇنداق قىلسىچۇ بولمايدۇ. ئۆزى كىم ئىكەنلىكىنى خەلق بىلەن ئارىلاشقاندىن كېيىن ئوپئوچۇقچۇ دەپچۇ تۇرۇش كېرەك. قىلىش كېرەك ئۇنى دەيدۇ. بابۇل مىغفەرى. بۇ مىغفەر دېگەن مېنى مۇشۇ باشقا كىيىدىغان تۈمى بىر نېمە بار، تۈمى دوپپا دەيلى، ئەمدى دوبۇلغا دەمدۇ بۇ كونا مەنىنىڭ ئۆزىدە. بۇ مىغفەر دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى غەپەردىن چىققان گەپ، بۇ ياپتى دېگەن گەپ. ئەسلى مىغفەر دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئەسكەرلەر كىيىدىغان، بېشىغا كىيىۋالىدىغان مۇنداق تۈمى نېمە بار، مۇنداق تۈمى. ئەتراپى مۇنداق ھېلىقى، كىچىك، كىچىك، كىچىك شۇ ھېلىقى ھالقىدەك ئاشۇنداق نەرسە مۇنداق ما يەرگە چۈشۈرۈۋالىدىغان. شۇ نەرسىگە ئوق تەگمىسۇن، يا قىلىچ تەگمىسۇن، ياكى نەيزە بىر نەرسە تېگىپ كەتمىسۇن بېشىمغا ياكى بوينۇمغا دەپ ئۇنى شۇ كىيىدىغان گەپ. شۇ كىيگەندىن كېيىن شۇ نەرسىكەرەكنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى ئەرەبچىدە؟ مىغفەر. شۇ دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىردى. مانا مەككىنى فەتھى قىلغان ۋاقتى ئۆزىدە، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بېشىدا مىغفەرچۇ بار ئىدى. مانا مەككىنى ئازاد قىلىشتا، ئازاد قىلغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا 8-يىلنىڭكى ئۆزىدە قانداق قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىت ئۆزىدە ئۆزىنىڭكى بېشىغا مىغفەر دېگەن ئاش نەرسىنى كىيىپ، ئاشتاق مەككىگىچۇ كىرگەنتى. يەنى دېمەك، شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئۆزىنى قوغداش ئۈچۈن ئاشۇنداق بىر نەرسىكەرەكنى كىيىۋالسا نېمە ئىكەن، ئۇ مىغفەر دېگەن نەرسىكەرەكنى ئۇچۇ دۇرۇسكەن. دەيدۇ. ئەمدى بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ مەككىگە كىرگەن ۋاقتىدا قارا، مۇشتاق سەللىنى كىيىپچۇ كىردى دېگەن مۇشتاق رىۋايەتچۇ بار. بەزى رىۋايەتتە. ئەمما ئىمام بۇخارىينىڭكى رىۋايىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بېشىغا كىرگەن ۋاقتىدا مەككىگە، مەن مىغفەر دېگەن مۇشۇ تۈمى دوپپا دەيلى ئەمدى. مەن مۇشۇ نەرسىكەرەكنىڭكى ئۆزىنى كىيىپچۇ كىردى دېگەنچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىككىسى قانداق دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسلىدە شۇ بېشىنىڭكى ئۆزىگە قارا سەللىنى كىيىپ، قارا سەللىنىڭكى ئۈستىگە ئەمدى قاتتىق تۈمى ئەمدى بۇ بېشى ئاغرىپ كېتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاغرىمىسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ تۆپىگە مىغفەرنى شۇ كىيگەن دەپ مۇشتاق نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. يەنى باشقا يەردە ئاشتاق كۆرۈپ نېمە قىلساق ئەمدى. بابۇل بۇرۇدى ۋەل ھىبەرەتى ۋەش شەملەتى. بۇ تونلار. شۇنىڭدەك تونلار، شۇنىڭدەك پەشمەت چاپانلار، شۇنىڭدەك شەملەت دېگەن گەپ، يەنى ھەممە ئادەمنى، بەدەننىڭ ھەممىنى ئوراپ تۇرىدىغان ئۇزۇن كىيىم دېگەن گەپ بولىدۇ. بۇمۇ نېمە؟ يەنى بۇمۇ تون. تونلارنىڭكى ئۈستىدىكى بابتۇر. مۇشۇ توغرىلىق نېمە قىلىمىز؟ بۇ بابتان بايان شۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كىيىدىغان كىيىمنىڭكى تۈرى ھەر خىل بولۇپ، ئۇنىڭكى ئىسمى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر خىل ئىسىم بىلەن شۇ ئاتالغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھەر خىل شۇ كىيىم شۇ بارتى. شۇ بولۇپمۇ ئۇلار ھازىرقىدەك ئۇنداق قىسقا كىيىم كىيمەي، ئەڭ ئۇزۇن كىيىم كىيىدىغان بىر دەۋر. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پۈتۈن دۇنيا مىقياسىدا. ئاندىن كېيىن ئۇ قىسقا كىيىم كىيىشنىڭ ئۆزى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە نېمە قىلدى؟ ئومۇملاشتى. ھازىر دۇنيادا ئومۇميۈزلۈك شۇنداق ھالەت شۇ بولدى. ئەمما يەنە باشقا يەرنىڭكى ئۆزىدە داۋاملىق ئۆزىنىڭكى ئۆرپ-ئادىتىگە ئاساسەن شۇ ئۇزۇن كىيىم، يەنى تون، ئاشۇنداق توندەك ئاشۇنداق كىيىمنى كىيىدىغان ھازىرمۇ ئاشۇنداق نېمىلەر بار، ئادەتلەر شۇ بار. مەسىلەن، ئەرەبلەرنىڭ، مىسىرلىقلارنىڭكى، شۇنىڭدەك مانا ئافرىقىلىقلارنىڭكى ئاشۇنداق مانا ناھايىتى ئۇزۇن يوغان توندەك كىيىمنى كىيىدىغان بىر ئادەت شۇ بار. بۇ ئادەتنىڭ ئۆزىنى ساقلاپ شۇ كەلدى. بىزنىڭكى رايونلىرىمىزدا ئۇيغۇرلارنىڭكى ئىچىدىمۇ، ئەمدى تون دەپ ئاتالمىسىمۇ، ئۇنىڭكى ئۆزىنى پەشمەت چاپان، مانا قەشقەرنىڭكى ھەر خىل ئۇزۇن سىزىقلىق دېگەندەك، باشقا يەرنىڭ ئۆزىدىمۇ، بىز چوڭ بولغان ۋاقتىمىزدىمۇ، مانا ئاتىمىزنىڭ ئۆزى كىيىدىغان، مۇنداق چوڭ-چوڭلار كىيىدىغان مۇشۇنداق ئۇزۇن، مۇشۇ تىزدىن تۆۋەن ئاشۇنداق كىيىمنى شۇ كىيەتتى. ۋاي جۇگايۇ، ۋاي تونۇ دەپ. ئەمدى بۇ يەردە ئەمدى بۇرۇت دېگەن گەپنىڭ ئۆزى بەردۇن دېگەن گەپنىڭكى جەمئىسى بولىدۇ. بەردە، بۇردە دەپ. بۇمۇ بىر ئۇزۇن كىيىم بولۇپ، ئۇ پاختىدىمۇ چىگىلگەن نېمە قىلغان بىر كىيىمكەن. ئەمدى ھىبەرەتۇن دېگەن گەپمۇ شۇ. ئۇمۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كىيىدىغان بىر توننىڭ ئىسمى. يەنە بىرسى كەلگەندە شەملەتۇن دېگەن گەپمۇ، بۇمۇ شۇ ۋاقىتتا كىيىدىغان بىر تون بولغان ياكى سىزىقلىقمۇ ياكى قانداقراق ياكى بۇ ھېلىقى پاختىدىنمۇ ياكى بۇ چىگىدىنمۇ ياكى بۇ يىپەكتىنمۇ. مانا مۇشۇنداق قىلغان ئاشۇ تون كىيىم، ئۇزۇن كىيىملەرنىڭ ئۆزىنى مۇشۇ نام بىلەن نېمە قىلغان، ئاتالغان. ئاتالغاندىن كېيىن، مانا مۇشۇنداق كىيىمنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلغان، كىيگەنمۇ، كىيمىگەنمۇ، مۇشۇنىڭ ئۈستىدىكى شۇ باب دەيدۇ. ۋە دېدى خەبباب، شىكايەت قىلدۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. ۋاھالەنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تايانغۇچى ئىدى ئۆزى ئۈچۈن بولغان بىر تونغا. ئۆزى ئۈچۈن بولغان بىر تون باركەن. توندا شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ بېقىنى قويۇپ، شۇنىڭغا شۇنداق يېلىنىپ ئولتۇرۇپ تۇرۇپتىكەن. شۇ ۋاقىتتا بىز شۇ ھېلىقى مەككىدىكى كاپىرلارنىڭكى مۇسۇلمانلارغا قىلغان ئاشۇ شۇنداق بېسىم، زۇلۇمنىڭكى ئۆزىنى بىز مۇشۇ ئەھۋالنىڭ ناھايىتى خەتەر ئىكەنلىكىنى، مۇشۇنداقچۇ ئېچىنىشلىق، يەيلىسەك يوق دېگەنلىك مۇشۇ ئەھۋالنى شۇ چاغدا نېمە قىلغان، شىكايەت قىپتىكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇردەتۇن دېگەن كىيىمنىڭكى ئۆزىنىچۇ كىيگەن دېگەن گەپ. ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، بىر مەن ماڭتىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە، مەنچۇ ماڭتىم. ۋاھالەنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۇچىسىدا مېنى ئەتراپى قېلىن نەجرانى دېگەن يەردە ئىشلەپچىقىرىلىدىغان بىر تونچۇ باتتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇردۇن دېگەن تون نەجرانى دېگەن يەرگە مەنسۇپ. شۇ يەردە تىكىلىپ كېلىدىغان تونكەن. غەلىزۇل ھاشىيەتى دېگەن، يەنى ئۇ توننىڭكى ئەتراپى قېلىن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بىر ئەرابىي ئەرەبچى تاپتى. تېپىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭكى تونى بىلەن ناھايىتى قاتتىقچۇ تارتتى. ئۇنى بىر ئەرابىي تېپىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇچىسىدا شۇ تون باركەن، تون بولغاندىن كېيىن ئەكىپلا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى تارتىپتۇ، ناھايىتى قوپال بولىدۇ ئەرابىي دېگەن گەپ. شۇ ئەرابىي دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. قاتتىق تارتتى دەيدۇ. ھەتتاكى قارىدىم مەن دەيدۇ بۇ ئەنەس. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بوينىنىڭكى سەپەسىگە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بوينىنىڭكى ما يۈز كۆرۈنۈش تەرىپىگە، كۆرۈنۈش تەرىپىنىڭكى ئۆزىگە مەن قارىدىم. جەزمەن مانا ئىز چىقىرىۋېتىپتۇ. مانا بۇ توننىڭ ئۆزى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاش بوينىنىڭكى ئۆزىنى ئاش ئىز چىقىرىۋېتىپتۇ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاش بېقىننىڭكى بوينىنىڭكى ئۆزىگە ھېلىقى توننىڭكى بىر تەرىپى مانا ئۇ ئەرابىينىڭكى تارتقانلىقىنى، قاتتىقلىقىنى ئىز چىقىرىۋېتىپتۇ دەيدۇ. ئۇنى ئىز چىقىرىۋېتىپتۇ، ئىز چىقىۋېتىپتۇ دەيدۇ. ئاندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ئەرابىي، ھەي مۇھەممەد، بۇيرۇغىن سەن ماڭا، ئاللانىڭكى مېلىنىڭكى سېنىڭ قېشىڭدا ئىدى. سېنىڭ قېشىڭدا ئاللانىڭكى مېلى بار، شۇ مالدىن ماڭىمۇچۇ بەرسۇن، ئادەملەرگە دە، دەپتۇ. شۇنداق دېگەندىكىن شۇڭا پەيغەمبەر ئۇ ئەرابىيگە قارىدى، ئاندىن كېيىن پەيغەمبەر كۈلۈپ كەتتى. چۈنكى بۇ ئەرابىي دېگەن قوپال، گەپ قىلىشنىڭ قائىدىسىنى بىلمەيدىغان گەپ، ئاشۇ ھايۋاندەك، ئاشۇ ئەخلاقى ئاشۇنداق قوپال، ئاشۇنداق. ئاشۇ جەزىرە ئۇ يەر بۇ يەردە ياشايدىغان ھەر مىللەتتىكى كىشىلەرنىڭ ئەھۋالى شۇ. بۇ يەردە ئەرابىي دېگەن گەپ پەقەت ئەرەب مىللىتىنىڭكى شەھەردە ياشىمايدىغان، ئاشۇنداق، ئاشۇ يىراق، يېزا قىشلاقلارنىڭ ئۆزىدە، ئاشۇ يايلاقلارنىڭ ئۆزىدە ياشايدىغان كىشىلەرنىڭكى ئۆزىنى ئۇ ئەرابىي دەيدۇ. بۇ يەردە ئەرابىي دېگەن ئەرەبكە خاس ئەمەس بۇ گەپ. ھەر قانداق بىر مىللەتنىڭكى ئۆزىنىڭكى شەھەردە ياشىمىغان، ئاشۇنداق ئۇ يەر بۇ يەردە ياشايدىغان، دېھقان ۋە چارۋىچىدىن ئىبارەت بولغان، شەھەرگە ئانچە كەلمەيدىغان، ئۇ يەردە ئۆيى يوق، ئاشۇنداق كىشىلەرنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرابىي دەيدۇ، يەنى سەھرالىق دېگەنچۇ گەپ ئەمدى. شۇڭا ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا بىر، ئاندىن كېيىن بۇيرۇلدى. بۇ ئەرابىيغا بىر ئاتا، بىر ھەدىيەنى شۇ بۇيرۇلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىيەنى بېرىڭلار دېدى، دەيدۇ. دېدى سەھل، كەلدى بىر ئايال بىر بۇردە بىلەن، بىر تونىنى بىر ئايالچۇ كىيىپتۇ. دېدى سەھل، ھەل تەدرى مەل بۇردەتۇ دەپتۇ. سەھل ئۆزىنىڭكى شاگىرت بولغان ئەبى ھازىمغا شۇنداق دەپتۇ. سەن بۇردە دېگەن گەپنى بىلەمسەن؟ دەپ قارىغان چاغدا بۇ گەپنى ئىشلىتىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن ساھابىنىڭكى ھاياتىنىڭ ئاخىرىدا بۇ گەپنىڭ ئۆزى قېپ قېپتىكەن. بۇردە دېگەن نېمە ئۇ؟ دەپ سوراپتىكەن. شۇڭا مانا ھازىرقى بىزنىڭكى، بىزمۇ ئەمدى بۇرۇن ئاشۇ چوڭلار ئىشلەتكەن بەزى كېرەكنىڭكى نەرسە ئۇنتۇلۇپ قالدۇق ئەمدى. ئەمدى ياشلىرىمىز تېخىمۇ مۇشۇنداق ئىش بوپتىكەن. شۇڭا سوراپتىكەن. دېگەندىكىن دېدى ئەبۇ ھازىم، ھە، ئۇ بولسا بىر توننى يېپىشىپ، يەنى ئوراپ تۇرىدىغان بىر تونكى، توقۇلغۇچى ئىدى، ئۇنىڭكى ئەتراپى نېمە قىلغان؟ توقۇلغان. يەنى ئەتراپى مۇنداق ئىشلىمە، مۇشۇ نەقىش نېمىسىنى مۇنداق ئىشلەپ، چۇچىلىق ھالەتكە ئەكەلگەن ئادەم پۈتۈن بەدەننى ھەممىنى ئوراپ تۇرىدىغان نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنى بۇردە دەيدۇ. مەن ئۇنى بىلىمەن دەپتۇ. شۇنىڭ بىلەن دېدى ھېلىقى ئايال، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ، ھېلىقى بىر تون بىلەن بىللە كېلىپ، يا رەسۇلاللا، جەزمەن مەن توقۇدۇم، مەن بۇنى مېنىڭكى قولۇم بىلەنچۇ توقۇدۇم. بۇنى سىلىگە مەن كەيدۈرەي دەپ مۇشۇنداق ئالاھىدە ئۆزەم مۇشۇنداق قولۇمدا ئۇنى توقۇپ، مەن ئۆزەمچۇ ئەكەلدىم ما توننى دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ توننىڭ ئۆزىگە موھتاج بولغان ھالەتتىچۇ ئالدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ توننىغا كىيىشكە ئېھتىياجى باركەن. يەنى باشقا كىيىمىم يوق. شۇڭا ئېپتىكەن. شۇنىڭ بىلەن چىقتى بىزگە. ۋاھالۇكى جەزمەن مانا موھتاج بولغانلار چىقتى. فەخەرەجە ئىلەينا ۋە ئىننەھا لەئىزارۇھۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر بىزگە چىقتى. جەزمەن بۇ تون پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەر ئاينى نېمىدۇر، ئۇ ئىشتىنىدۇر. يەنى ئىشتان ئورنىدا مۇشۇنداق كىيىپ، مۇشۇنداق چىقىپتۇ. چىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ توننىڭ ئۆزىنى قومدىن بولغان بىر ئادەم مۇنداق سىلاپتۇ. جەسسە دېگەن گەپ، ناھايىتى چىرايلىقكەن دەپ قولى مۇنداق چىراپ، مۇشۇنداق چوقۇپتۇ. قاندىن كېيىن دېدى ئۇ ئادەم، يا رەسۇلاللا، ئىكسىنىھا، ما بۇ توننىڭ ئۆزىنى ماڭا كەيدۈرسىلەر، مەن كىيەي، ماڭا بەرسىلەر دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، مەن بەردىم، دەپتۇ. شۇنىڭ بىلەن ئولتۇردى بۇ ئادەم، ماشائاللا، مەجلىسى ئازراق نېمە قىلدى؟ ئولتۇردى. ئاندىن كېيىن، ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە شۇ ئازراقچە ئولتۇردى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتتى، قايتىپ بۇ توننىڭ ئۆزىنى قاتلىدى. قاتلاپ ئاندىن كېيىن بۇ توننىڭ ئۆزى ئۇ ئادەمگە ئۆيدىن ئاندىن ئەۋەتىپ بەردى ئۇ ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەۋەتىپ بەرگەندىن كېيىن ئۇ ئادەمگە ھېلىقى قوم دېدىكى، ما ئەھسەنتە، ئوبدان ئىش قىلمىدىڭ. چۈنكى سەن بۇ توننىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىدىڭ ئەمەسمۇ؟ جەزمەن بىلسە شۇنىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا رەت قىلمايدۇ، ھېچقانداق بىر سوراپ كەلگەن ئادەمنى ياق، شۇ دېمەيدىغان ئادىتى بار. سەن نېمىشقا ئۇنداق قىلدىڭ؟ ئوبدان ئىش قىلمىدىڭ دېگەندىن كېيىن دېدى ھېلىقى ئادەم، قەسەم ئاللاغىكى، مەن بۇ توننى سورىمىدىم، پەقەت ئۇ توننىڭ ئۆزى مەن ئۆلگەن كۈنۈمنىڭ ئۆزىدە مېنىڭكى كەپىنىم بولسۇن دەپ مۇشۇنداق نېمە قىلغانتىم، سورىغانتىم. مەقسىتىمچۇ شۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى كەلگەندىكى بەدىنى يوقتى. يۇققاندىن كېيىن كەپەنلىكنىڭ ئۆزىچۇ بولسۇن دەپ مۇشۇنداق، مەن كىيىمەن دەپ ئەمەس، كەپەنلىكىم بولسۇن دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلغانتىم دېدى. دېدى سەئد، شۇڭا بولغان ئىدى بۇ تون ھېلىقى ئادەمنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرىدا كەپەنلەيدىغان ئۆزىنىڭ كەپىنى بولغان دېگەندەك. ئۆلگەن ۋاقتىدا ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرگەن ئاشۇ توننى ساقلىغانتى، بىز شۇنىڭدا كەپەنلەپ ئاندىن كېيىن دەپنىچۇ قىلغانتۇق دەيدۇ ئەمدى. دېدى زۆھرى. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا سەئىد ئىبن مۇسەييەب شۇنداق دەپ جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. كىرىدۇ جەننەتكە مېنىڭكى ئۈممىتىمدىن بىر جامائەت. ئۇ جامائەت بولسا 70 مىڭچۇ كىشى. 70 مىڭ كىشى. مېنىڭكى ئۈممىتىمدىن بىر جامائەتكە، ئۇ جامائەت 70 مىڭ كىشى بولغان بىر جامائەت جەننەتكىچۇ كىرىدىكەن. مانا يورۇيدۇ ئۇلارنىڭكى يۈزلىرى ئاينىڭكى يورۇغىنىدەك، ئاشۇ ئاي يورۇغاندەك ئاپئاق، مۇشۇنداق چىرايلىق، مۇشۇنداق ھالەتكىچۇ كىرىدۇ، دېدى. دېگەندىكى شۇنىڭ تۇردى ئۇكاشە ئىبن مىھسەن ئەسەدى دېگەن ئادەم ھالىتىكى كۆتۈرىدۇ، ئۇ ئۆزىنىڭكى ئۈستىگە بىر توننىچۇ كۆتۈرىدۇ. توننى كۆتۈرۈپلا، بۇ ئادەم شۇ يەردە نېمە قىلدى؟ ئۆرە تۇردى. تۇرۇپ دېدى بۇ ئادەم، يا رەسۇلاللا، ماڭا ئاللاغا دۇئا قىلسا، مېنى ئۇلارنىڭكى قاتارىدىن قىلسۇن، دېدى. دېگەندىكى شۇڭا پەيغەمبەر دۇئا قىلىپ، ئاللاھۇممەجئەلھۇ مىنھۇم، دېدى. يا ئاللا، بۇ ئۇكاشىنىڭكى ئۆزىنى ئۇلارنىڭكى قاتارىدىنچۇ قىلسىلا، دېدى. دېگەندىكى، ئاندىن كېيىن يەنە بىر ئادەم، ئەنساردا بولغان يەنە بىر ئادەم قوپۇپ دېدىكى، يا رەسۇلاللا، ماڭىمۇ دۇئا قىلسا، مېنى ئۇلارنىڭ قاتارىدىن قىلسۇن، دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى، سەبەقەكە ئۇكاشەتۇ. سەندىن ئۇكاشە ئىلگىرىلەپ كەتتى. ئىلگىرىكى بۇنى مۇكاپاتى ئۇكاشە ئەپ بولدى، دەپ شۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، ھېلىقى ئۇكاشە دېگەن ئادەمنىڭكى ئۇچىسىدا بىر نەمىرە دەپ ئاتىلىدىغان بىر تونچۇ باركەن. شۇ توننى بار ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ گەپنى شۇ سوراپتۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنداق توننىڭكى ئۆزىنى بۇ ئادەملەر كىيسە نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدىڭ، ئۇ توننى كىيىۋېتىپسەن، سالا سالاچۇ دېمەپتۇ. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، قۇلتۇ لەھۇ. دېدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، ئەييۇسسىيابى. كىيىملەرنىڭكى قايسى بىرتى مېنىڭ ئۇ سۆيۈملۈك ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دەپ مۇشتاقچۇ دېدىم. ياكى بۇ يەردە ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، قاتادە بولسا ئەنەس رىۋايەت قىلدى. دېدى قاتادە. دېدىم مەن ئەنەسكە. قۇلتۇ دېگەن قاتادىنىڭ گېپى. دېدىم مەن ئەنەسكە، مانا قايسى كىيىمنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەك ياخشى كۆرەتتى، بەك سۆيۈملۈكتى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېسەم، دېدى ئەنەس، ھىبرە دەپ ئاتىلىدىغان بىر تون بارتى. شۇنى بەك ياخشى كۆرەتتى، دەيدۇ ئەمدى. قارىغان چاغدا بۇ سەل كەڭرەك، بەك راھەت، مۇشۇنداق بىر كىيىم ئوخشايدۇ. شۇڭا تون ئوخشايدۇ، بۇنى ياخشى كۆرىدىكەن. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، بىرتى كىيىمنىڭكى ئەڭ سۆيۈملۈكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇكى، كىيگەي ئۇنى نېمە ئۇ كىيىش، كىيىدىغان كىيىمنىڭكى ئەڭ سۆيۈملۈكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە ئىدى؟ ھىبەرە. ئىدى. ھىبرە دەپ ئاتىلىدىغان مۇشۇنداق بىر تون بارتى. بۇ توننىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام كىيىملەرنىڭ ئىچىدە ئەڭ ياخشى كۆرىدىغان كىيىمتى دەيدۇ ئەمدى. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئەبۇ سەلەمەت ئابدۇراھمان ئىبن ئەۋف. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىم ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى بولغان ئائىشەم خەۋەر بەردى، بۇ ئائىشە شۇ ھېلىقى ئەبۇ سەلىمىگە شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات تاپتۇرۇلغان ۋاقتىدا مانا ئورالغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا بۇردەتىن ھىبرەتىن. يەنى بىر تون بىلەن، يەنى ئۇ توننىڭكى ئىسمى نېمە ئىكەن؟ ھىبرە دەپ ئاتىلىدىغان مۇشۇنداق تون بىلەن نېمە قىلغان؟ دەپنىچۇ قىلىنغان دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ بولغان دەپ ئائىشەمچۇ مۇشۇ گەپنىچۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام زادى شۇ توننىڭ ئىچىدىن ھەر خىل ئىسىم بىلەن ئاتىلىدىغان شەكلىمۇ ھەر خىلتى، شۇنىڭ ئىچىدىن ھىبرە دەپ ئاتىلىدىغان بۇ توننى ئۆزى ياخشى كۆرگەن بولۇپ، ھەتتاكى ئۆلگەن ۋاقتىدا، دەپنە قىلغان ۋاقتىدىمۇ مۇشۇ تون بىلەن نېمە قىپتىكەن؟ دەپنىچۇ قىپتىكەن. ھازىرقىدەك ئۇ كىيىم-كېچەك تەرەققىي قىلىپ، ئۇ دەپنە قىلغان نېمە باشقا ئۇنداق ئەمەس. ئۇ چاغدا ئۇ كىيىم-كېچەك ناھايىتى نېمە قىس بىر ۋاقىت ئەمدى. شۇ دەپنە قىلىدىغان، شۇ ھېلىقى ئورايدىغان، شۇ ھېلىقى كېپەنلەيدىغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزى پاكىزلا بولسا، يەنى سۈننەت، ئەر كىشى ئۈچۈن ئۈچ، ئايال كىشى ئۈچۈن بەش دەيدۇ ئەنە. شۇنىڭغا ئاساسەن بىرسى ئىزار، يەنە بىرسى نېمە؟ مانا قەمىس، مۇشۇنداق بولىدىغان گەپ. ئۇنىڭ ئۈستىگە ئاندىن كېيىن ئەر كىشى بولسا مۇشۇنداق سەللىدەك بىر نەرسە شۇ مۇنداق قىلىپ قويغان گەپ، شۇنىڭ كىپايە قىلىدۇ. ئەسلىچۇ شۇ. ئەمما ئۇنداق بولمىغان، ئۇنداق بىر تەرەققىي قىلىپ، ئۇنداق ئۇ نېمە، ھېلىقى لاتىنىڭكى ئۆزى ئۇنچىلا تەرەققىي قىلىپ ئېشىپ چۈشۈپ تۇرغان بىر ئىش يوق. يوق بولغاندىكىن شۇڭا شۇ بارنى قىلىدىغان گەپ ئەمدى. بابۇل ئەكسىيەتى ۋەل قامائىسى. بۇ كىيىملەرنىڭكى، كىيىملەرنى كىيىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىش ۋە شۇنىڭدەك خامائىس. خامائىس دېگەن، يەنى بۇ ھېلىقى پالاس، ئەدىيال دەيدۇ. ئەمدى بۇ خەمىسەتۇن، خامائىس دېگەن گەپنىڭ، بۇ ئەكسىيەتۇ دېگەن گەپ، كىسائۇن دېگەن گەپنىڭ نېمىسى ئۇ؟ جەمئىسى. كىسائۇن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ كەسا يەكسۇ دېگەن گەپ، كەيدى دېگەن گەپ. يەنى كىيىلىدىغان كىيىملەر. بۇنى سەۋمۇ دەيدۇ، كىسامۇ دەيدۇ، لىباسمۇ دەيدۇ، ئاشۇ ئەرەبچىدە ئاشۇنداقچۇ دەپ ئاتىلىدىغان گەپ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن خەمىسەتۇن، خەمائىس دېگەن گەپ خەمىسەتۇننىڭكى جەمئىسى. خەمىسە دەپ كەلسە، خەمىسە دېگەن گەپنىڭ ئۆزى يۇڭدىن. مۇشۇنداق تىكىلگەن بىر پالاس بولۇپ، بۇنداق يوللۇق ئىكەن. قارا ئاق، مۇنداق يوللۇق، ئۇزۇن يوللۇق بولغان ئاشۇ پالازنىڭكى ئۆزىنى، يا ئەدىيال دەيدۇ. مۇشۇ گەپنىڭ ئۆزىنى ئەرەبچە شۇ ۋاقىتتا خەمىسەتۇن دەيدىكەن. بۇ خەمائىس دېگەن نېمە؟ بۇ جەمئىي ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇنداق كىيىم-كېچەكلەر، ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئۆيگە سالىدىغان پالازلار ۋە ئەدىياللارنىڭ ئۆزىنى مانا ئىشلەتسە بولامدۇ، قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن شىھاب. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبن ئۇتبە. شۇنداق دەپ جەزمەن ئائىشە، ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇملار دېدى بۇ ئىككىيلەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە چۈشۈۋىدى. يەنى ئۆزىنىڭكى ھاياتىدا ئەڭ ئېغىر مۇسىبەت چۈشتى. ناھايىتى بەك ئېغىر ئاغرىپ كەتتى. شۇ ۋاقىت پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا چۈشكەن ۋاقتىدا مانا باشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام تاشلايدۇ. ئۆزى ئۈچۈن بولغان بىر ئەدىيالنى ئۆزىنىڭ يۈزىگىچە تاشلايدۇ. ئۆزى بۇنداق ياتقان ۋاقتىدا تۆپەم يەپ ياتىمەن دېگەن نەرسە يېتىپ باشقا ۋاقتىدا ئاشۇ ھوشىدىن كېتىپ چىداپ تۇرالماي ئۆزى ئېتىپ مۇشۇنداق چوق قىلدى. تاشلاپ. قاچانكەن بوغۇلۇپ قالسا ئىغتەممە دېگەن گەپ. يەنى ياپقاندىن كېيىن بۇ يۈزىگە ئۇچان بوغۇلۇپ قالسا تىنالماي. قاچانكى بوغۇلۇپ قالسا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاچتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ توننىڭ ئۆزىنى ئۆزىنىڭ يۈزىدىن چوق ئاچتى. ئۇنى شۇ ئېۋاتتى، ئېچىپ، ئاندىن كېيىن تىلىپ، مۇشۇنداق چوق قىلدى. پەقالە ۋە ھۇۋە كەزالىك. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ گەپنى دېدى، ۋاھالەنكى شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە ئاشۇ نېمىنى، يەنە پالازنى ئۆزىگە ئالىدۇ، تىنالمىسا ئاچىدۇ، يەنە قىلىپ چىداپ مۇشۇنداق تۇرالماي، مۇشۇنداق قالغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لەنەتۇللاھى ئەلەل يەھۇد ۋەن ناسارا ئىتتەخەزۇ قۇبۇرە ئەنبىيائىھىم مەساجىد دەپ شۇنداق دېدى. مانا ئاللانىڭكى لەنىتى يەھۇدىي ناسارالارغا بولسۇن. مانا تۇتتى بۇلار ئۆزىنىڭكى پەيغەمبەرلەرنىڭ قەبرىسىنى مەسچىت قىلىپ تۇتتى. دەپ شۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى ئۈممىتىگە، ئەمدى ئۆزى ئۆلىدىغان ۋاقتى بىلگەندىن كېيىن، مەن ئۆلۈپ قالسام، مېنىڭكى قەبرىمنى مەسچىت قىلىپ ناماز ئوقۇپ ئۇنداق قىلىدىغان يەرچۇ قىلماڭلار. يەھۇدىيلارنىڭكى ئۆزى، ناسارانىڭ ئۆزى شۇ مۇشتاق قىلغان. بۇ مەلئۇن، ئۇ نېمە، ئۇ خاتا. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنداق ئىش قىلىشنىڭ ئۆزى شۇ دۇرۇس ئەمەس، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئۈممىتى بولغان شۇ ساھابىنىڭ ئۆزىگە نېمە قىلغان گەپ، ئۇ يەردە ئاگاھلاندۇرغان گەپ. شۇڭا ھازىرقى خىرىستىيانلارنىڭكى مۇشۇ چېركاۋلارنىڭ كۆپىنچىسىنىڭ ئۆزىدە ئۇ يەردە نېمە بار؟ قەبرىستانلىق بار، قەبرە بار. يا ئىسا ئەلەيھىسسالامنىڭ، يا مەريەم ئەلەيھىسسالامنىڭ، يا مەريەم ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇنداق يا بالىنى ئاشۇ ئېمىتىپ تۇرغان، بىر يەرنى قويغان مۇشۇنداق نەرسىنى شۇ كۆرىمىز. بۇلار شۇنى ئەمدى قەبرىستانلىق، بۇرۇن ئاشۇنداق قەبرىستان بولسۇن، كېيىن بۇنى رەسمىي بۇنى ئىشلەپ، رەسمىي بۇنى بېزەپ، ئاندىن كېيىن مۇشۇ ھالەتكە ئەكەلگەن. يەھۇدىي بۇ ئۇنىڭدىن ئۆتە. ئۇنداق بولغاندىكىن بۇنداق قىلىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مەسچىتنىڭكى ئىچىدە بىر قەبرىنىڭكى بولۇشىنىڭ ئۆزى توغرىچۇ ئەمەس. بۇ توغرا ئەمەسنىڭ ئۆزى بولۇپمۇ قەبرە تەرەپكە توغرا كېلىپ قالغان بولسا، ئۇ قەبرىنىڭ ئۆزى قەتئىيچۇ دۇرۇسچۇ بولمايدۇ. ئەمما مەسچىتتىكى سىرتىدا بار قەبرىستانلىق ئاشۇنىڭغا قىبلىگە توغرا كېلىپ قېپتۇ. ئۇنىڭ ھېچقانداق مۈشكۈلى يوق. ئارقىدا بولامدۇ، ياندا بولامدۇ، يا مەسچىتنىڭ ئۆزى باشقا يەرگە سالىساق ئورۇن يوق. ئۇ چاغدا قەبرىستان يېقىن بىر يەرگە سېلىنىپ قېپتۇ. سېلىنىپ قالغان بولسا ئۇ چاغدا مەسچىتنىڭكى ئىچىدىلا بولمىسا، قىبلە تەرەپكە قاراپ، قىبلە تەرەپتە بولمىغان بولسا، ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ ئەمدى. بۇ يەردە پەقەت دۇرۇس بولمايدىغانلىقىنىڭ ئۆزى، ناماز ئوقۇيدىغان قىبلە تەرەپنىڭ ئۆزىگە شۇ قەبرىنى قويۇش ئارقىلىق، ناماز ئوقۇش بىلەن بىرلىكتە ئۇنىڭ گويا، ئۇنىڭ سەجدە قىلمىسىمۇ، شەكىل جەھەتتە ئۇ ئوخشاپ قالغان، ئۇ مەكرۇھ، ئۇچۇ بولمايدۇ. مانا ئاگاھلاندۇرىدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاندا بىر نېمىسى قىلىلەر ئۇلار. ئاشۇ قىلغان نەرسىنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى ئۈممىتىدىن نېمە قىلىدۇ؟ ئۇنى ئاگاھلاندۇرىدۇ. سىلى قىلماڭلار ئۇ قىلغان بىلەن، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام خەمىسە دېگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە قىپتىكەن؟ ئاشتاق ئەديان ياكى پالاس دېگەن ئاشۇ نەرسە-كېرەكنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشلىتىپتىكەن. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشە، ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى ئۈچۈن بولغان بىر پالازدىكى، ئۇنىڭ ئۈچۈن بىر نېمە بارتى ئۇ، مانا ئەلەم، ئالامەتلەر بارتى. يەنى مۇنداق ئۇزۇن، قارا ئۇزۇن، مۇنداق سىزىق ئالامەتلەر بولغان، ئاشۇ ناماز ئوقۇدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭكى سىزىقلىرىغا بىر قاراپچۇ قالدى. قاراپ قالغاندىن كېيىن، ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سالام بەرگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاپىرىڭلار، مېنىڭكى ماۋۇ ئەدىيالىمنىڭكى ئۆزىنى مەن ئەبى جەھم دېگەن ئادەمنىڭ قېشىغا ئاپىرىڭلار. جەزمەن بۇ پالاس مېنى ھازىر مېنىڭ نامىزىمدىن مەشغۇل قىلىپ قويدى. دەپ شۇنداق دەپتۇ. كەلتۈرۈڭ سىلەر ماڭا. ئەبى جەھمە، ئەبى جەھمنىڭكى ئەنبىجانىيە دەيدىغان سىدام بىر نېمىسى باركەن، تونى باركەن. بۇ ئادەمنىڭ ئۆزى تىجارەتچى ئىكەن. تىجارەتچى بولۇپ، بۇ ئادەمنىڭكى شۇ ئۇ يەر بۇ يەردىن ئاشۇ ئەكېلىدىغان تونى، كىيىم-كېچەك ئەكىپ ساتىدىغان بىر ئادەم ئىكەن. شۇ ئەبى جەھمى دەپ. بۇ ئادەم ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى بېرىپتىكەن، ھەدىيە قىلىپ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ناماز ئوقۇغاندىن كېيىن، نامازنى ئۆزى مەشغۇل قىلىپ قويغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى دەپ، بۇنى ئاپىرىپ بېرىپ، ھېلىقى ئەنجىبانى دەيدىغان، يەنى سىدام. ئۇنىڭدا ھېچقانداق بىر يول، گۈل بىر نەرسە يوق، ئاشۇنداق بىر تون باركەن، ئۇنى ئەكىرىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى ئەبى جەھم ئىبن ھۇزەيمە ئىبن غانىم، بەنى ئەدى ئىبن كەبدىن، بەنى ئەدى ئىبن كەبدىن بولغان ئادەمكەن بۇ. ئەبى بۇردە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ بۇردە، چىقاردى بىز ئۈچۈن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا بىر كىيىمنى ۋە بىر قېلىن ئىشتاننى چىقاردى. چىقىرىپ دېدىكىم، قەبز قىلىندى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى روھىنى مۇشۇ ئىككى كىيىمنىچۇ قەبز قىلغانتى. يەنى ئۆلۈپ كەتكەن ۋاقتىنىڭ ئۇچىسىدا مۇشۇ ئىككى كىيىمچۇ بارتى دەپ ئاشۇنداق ئائىشە رەزىياللاھۇ ئەنھا ساقلاپ تۇرۇپتىكەن. ئەمدى ئۇنىڭدىكى بارمۇ يوقمۇ؟ يوق، يەنى ئۇنىڭدىكى ھازىر. بابۇ ئىشتىمالى سەممائى. بۇ سەمما، ھېچقانداق مىدىر-سىدىر قىلالمىغان بىر شەكىلدە يۆگىلىش، كىيىمنىڭكى ئۆزىنى يۆگىلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ئىجتىما، ئىجتىما دېگەن گەپنىڭ ئۆزى ئىجتەمەلە يەجتەمىلۇ دەيدۇ، يەنى يۆگەندى، مۇنداق يۆگىلىپ، مۇنداق، ھەتتا ھەممە يۆگىلىپ، مۇنداق قورشىۋالغان ئۆزى نېمە دەيدۇ؟ ئىجتىمال دەيدۇ. ئۇ ئەرەبلەرنىڭ ئۆزى يوغان كىيىم كىيگەن مۇنداق، شۇ چاغدا ھەممە مىللەت ئاساسى شۇغۇ ئەمدى. مۇشۇنداق شۇ يۆگىلىپ شۇ كىيىۋالغان گەپ. بۇ نېمە دەيدۇ؟ ئىجتىمال دەيدۇ. سەمما دېگەن، ئەسلى بۇ سەمما دېگەن گەپنىڭ ئۆزى، سەمما دېگەن گەپنىڭ ئۆزى بۇ، ئۇ نېمە، گاچا، نېمە، گاس، قۇلىقى ئاڭلىمايدىغان گاس دېگەن گەپ. قۇلىقىنى ئاڭلىمايدىغان گاس بولغاندىكىن، ئۇ چاغدا بۇ ئادەم قۇلىقىنى ئاڭلىماي جىممىدە تۇرۇپ قالغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە سەمما دېگىنى، يەنى قۇلىقى ئاڭلىمايدىغان ئايال دېگەن گەپ. قۇلىقى ئاڭلىمايدىغان ھېچقانداق بىر نەرسە تۆشۈك يوق. ئاڭلىسا قۇلىقى تۆشۈك بولاتتى، تۆشۈك ئېتىك. ئۇنداق بولغاندىكىن، بۇنداق بىر ئايالنىڭكى ئۆزى ھېچقانداق قۇلىقىدا، يەنى ئەتراپىدا تۆشۈك يوق، ئاشۇنداق بىر شەكىلدە بىر ئادەم ئۆزىنىڭ كىيىمىنى ئاشۇ بىراقلا يۆگەپلا، يا قولىنى يەردىن چىقىرىدىغان، يا پۇتىنى يەردىن چىقىرىدىغان يەر يوق، ئاپىرىپ بىر يۆگەپلا مۇشۇنداق قىلىدىغان بىر ئىش. بۇنداق يۆگىلىپ قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى ئۇنداق قىلىشقا ئىش بارمۇ؟ بار. ئاشۇنداق قىلىپ قالغان ئىشمۇچۇ بار بەزى ئادەملەر. بۇنداق كىيسە كىيىمنىڭ ئۆزىدە شۇ چاغنىڭ ئۆزىدە بولامدۇ، بولمامدۇ؟ مانا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ھۇرەيرە، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇلامەسەتتىن ۋە مۇنابەزەتتىن نېمە قىلغان؟ توسقان. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزى كىتابۇل بەيئىدە ئۆتتى. مۇلامەسەت دېگەن نېمە؟ لەمەسە، لامەسە، يۇلامىس، مۇلامەسەت دېگەن گەپ سىلىدى دېگەن گەپ. ئاندىن لەمس دېگەن گەپ نېمە قىلدى؟ مۇنداق سىلىغانلىقنىڭ ئۆزى لەمس دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇلامەسەت دېگەن گەپنىڭ ئۆزى بەيئى مۇلامەسەت دەيدىغان بىر مۇلامەسەت باركەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭ ئادىتىدە. بۇ نېمە ئىكەن دېسە، بۇ ئالغۇچى ۋە ساتقۇچى ئىككىسى ئىككى قولىدا بىر نەرسە باركەن، ئاشۇ بىر نەرسىگە تۇتۇپ قولىمىز تەگسىلا، يا كۈندۈز يا كۈندۈزدە شۇ ئالغان بولىدۇ. ئالغان، ئەمما مېنىڭ مېلىمنى كىمنىڭ قولىنى تۇتۇپ ئاشۇ ئېلىۋالساڭ، سېنىڭ بولىدۇ، مەنمۇ شۇنىڭ بولىدۇ دەيدىغان مۇنداق بىر بەي ئىكەن. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتىكەن؟ ئۇنى توسۇپتىكەن. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇنابەزەت. مانا نەبەزە، يەنە بىز ئاتتى دېگەن گەپ، يەنى تاشلىدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى تەرەپنىڭ ئۆزى بىر-بىرسىگە تاشنىمۇ يا بىر نەرسىنى ئەپىرىپ ئاشۇ تاشلىساق، بىر نەرسە تەگكەن بولسا، قانىڭ تەگكەن بولسا، ياڭاق ئوينايمىزغۇ، مەسىلەن، ياڭاق ئوينىدۇق، كىچىك بالىلار، ساق ئوينايدۇ، نېمە ئوينايدۇ. كىم بىر نەرسە ئۇرسا، ئاندىن كېيىن تېگىدۇ دېگەندەك. ئاشۇنداق قىلىپ، قان نەرسىگە ئاشۇ تەگسە، ئۇنى ئالغان بولۇپ، مانا نەرسە نېمىنى تەگكەن بولسا، شۇنى ئانا تېگىشتۈرۈپ، مۇشۇنداق سودا قىلغان بولدۇق، دەپ ئاشۇنداق سودا قىلىدىغان بىر قىمارنىڭكى ئورنىدا بولغان ئاشۇنداق بىر سودا ئىكەن. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان، ئۇنى توستى دەيدۇ. يەنى ئىككى خىل، ئىككى نامازدىنچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستىكى، ئۇ بىر ناماز، ئەسىردىكى كۈن، ئۇ نېمە قىلغان قەدەر، نېمە، بامداتتىن كېيىن كۈن چىققان قەدەر. بامداتتىن كېيىن، بامدات ئوقۇپ بولغاندىن كېيىن كۈن چىققان قەدەر ھېچقانداق ۋاقىتىمىزدا نەپتە ۋە ھاكازا ناماز ئوقۇشقىچە بولمايدۇ. بۇنى توستى. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەسىر نامازى ئوقۇپ بولغاندىن كېيىن كۈن ئولتۇرغان قەدەر. دەيدۇ ئەمدى. شۇڭا ئەسىر ئوقۇغاندىن كېيىن ئەسىردىن ناماز شامىشكە نەپلى ناماز يوق. يەنە شۇنىڭدىن توستىكىن، مانا جۇغلانغاي ئۇ ئادەم بىر كىيىم بىلەن. ئىھتىبا دېگەن گەپنىڭ ئۆزى قانداقلىق ئىكەن دېسە، يەنى بىر ئادەمنىڭكى ئۆزى مۇنداق ھېلىقى سۆڭگەچنى يەرگە قويۇپ، تىزنىڭ ئۆزى ئىككى زاڭغا قىلىپ، مۇنداق ئولتۇرۇپ، شۇنىڭ بىلەن ئۇ ئادەم كىيىمنى ئاپىرىپ مۇنداق يۆگەيدىغان گەپكەن. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئىھتىبا. بۇنى ئىھتىبا دەيدۇ. يەنى بىر كىيىم بىلەن ئاشتاق ئولتۇرۇپ، مۇشتاق يۆگىلىپ، مۇشتاق قىلىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ توسقان. كى يوق، ئۇ ئادەمنىڭكى جىنسىي ئەزاسىغا بۇ كىيىمدىن ھېچقانداق بىر نەرسە يوق. بۇ يەر يالىڭاچ ئاپىرىپ كىيىمنى مۇنداق قىلىپ قويىدۇ. ئۇ چاغدا ئىش كىيىم، بىنى كىيىم دېگەن يوق، ھازىرقىدەك ئۇنداق نېمىلەر، ماشىنىدا تىكىلگەن، ناھايىتى مۇنداق، چىپپىت كېلىدىغان ئۇنداق بىر نەرسە يوق، كىيىم يوق. ئۇ چاغدا ھەممە ئادەمنىڭكى ئىش كىيىمى ھەم يوق. كەيسى كىيىۋېلىپ بىراق يوغان بىر نەرسە ئىشتاق كىيىپ يۈرىدىغان گەپ ئەمدى. مانا، يوق ئۇ ئادەمنىڭكى جىنسىي ئەزاسىغا شۇ كىيىمدىن ھېچقانداق بىر نەرسە يوق ئۇ ئادەم بىلەن ئاسماننىڭ ئورتىسىدا. يەنى ئاسماننىڭكى ئارىسىدىكى ئۇ ئادەم مۇنداق ئولتۇرغاندىن كېيىن جىنسىي ئەزاسىنى ئاسماندا نېمە قىلىپ قالغان گەپ. شۇنى ھېچقانداق بىر نەرسە يوق. مۇنداق ئولتۇرۇپ توستى. ۋە ئىلا مانا يۆگىلىگەي بۇ ئادەم سەمما شەكىلدە. قانداق؟ يەنى كىيىم كىيگەن ۋاقتىدا بىراقلا شۇ توننى كىيگەن ۋاقتىدا ھەممىنى يۆگەپ ئاپىرىپلا، ھېچقانداق قولى يا مىدىرلاپ قالمايدىغان مۇنداق بىر ھالەتتە نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بۇنىڭدىن توسقان، ئۇنداق كىيمەڭلار دېگەن. نېمىشقا؟ ئۇنداق كىيمىگەن ۋاقىت خەتەر جىق. ئۇ نېمە قىلدى؟ قولىنى ئاپىرىپ ھەممىنى پۇتىنى تاپ ماڭمامدۇ ئۇ ئادەم؟ بىر ئىشنى قىلماي قولى بىلەن ھەرىكەت قىلمامدۇ؟ بۇ نېمە قىلغان؟ ئۇنى توسقان. يەنە ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ئامىر ئىبن سەئد، شۇنداق دەپ جەزمەن ئەبۇ سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى خىل كىيىمدىن، ئىككى خىل كىيىشتىن ۋە ئىككى خىل ئېلىم-سېتىم ئىشتىن. توستى پەيغەمبىرىمىز مانا مۇلامەسەت ۋە مۇنابىزەتتىن بەئىدە. ۋە مۇلامەسەت دېگەن نېمە بولسا، مانا مۇلامەسەت دېگەن بىر ئادەمنىڭكى يەنە بىرسىنىڭكى كىيىمىنى ئۆزىنىڭ قولى بىلەن كېچە يا كۈندۈزى نېمە قىلىدىغان گەپ، سىلايدىغان گەپ. كېچە يا كۈندۈزى مۇنداق سىلاساق قانچە پۇل، ھە؟ 30 دىرھەم. سەن سىلاپلا ئېلىۋالساڭ 30 دىرھەم دەپ ئۇ ئادەم قوپلا شۇ ئالىدىغان گەپ ئەمدى. مانا قوبۇل قىلمايدۇ بۇ ئادەم ئۇنى پەقەت شۇنىڭ بىلەن نېمە قىلغان گەپ، قوبۇلچۇ قىلغان گەپ. يەنى يۆتكەيدىغان گەپ. ئاشۇ تۇتقان پېتىملا ئالىدۇ، شۇ تۇتقان يېتىپ ئانى يۆتكىيالمايدۇ. تۇتتىڭىزمۇ ئالدىڭىز دېگەن گەپ. ئۇنى ئاپىرىپ يۆتكەپ ئۇ يەرچۇ قىلالمايسىز. مۇشۇنداقچۇ قىلىدىغان بەي. مۇنابىزەت دېگەن گەپ شۇكى، ئاتقاي بىر ئادەم يەنە بىر ئادەمگە ئۆزىنىڭ كىيىمىنى ۋە يەنە بىرسىمۇ ئۆزىنىڭ كىيىمىنى ئاتىدىغان گەپ. ئېتىپ شۇ. ئامان ئاتىدۇ، مانا ئاتىدىغان گەپ. بولىدۇ، بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا قارىماستىن ۋە رازى بولماستىن، ھەر ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بۇ بەي بولۇپ قالغان گەپ. بۇنىڭدا پەيغەمبەر نېمە قىلدى؟ توستى. ئەمدى ئىككى خىل كىيىم دېگەن، ئىككى خىل كىيىم دېگەن، مانا سەمما ئادەم، يەنى گاچ، نېمە، گاس ئادەمنىكى، گاس ئايالنىكى ھېچنېمە قانداق تەرەپ تۆشۈكى يوق. بۇنداق يۆگىلىپ نېمە قىلىشتىن يۆگىلىپ قېلىشتىن توستى. سەمما دېگەن گەپ شۇكى، قىلىدۇ ئادەم ئۆزىنىڭ كىيىمىنى، ئۆزىنىڭكى گەدىنىنىڭكى بىرىگە، ئۇنىڭدا ئاشكارا بولىدۇ، ئۇ كىيىمنىڭكى ئىككى تەرىپىنىڭ بىرسى ئاشكارا بولىدىكەن، ئۇنىڭدا يەنە بىرسى كىيىم يوق. يەنى بىر يېرىمىنى يۆگەپ، كىيىم بەدىنىنىڭ يېرىمى يۆگىمەيدىغان گەپ. مانا بۇ نېمە دەيدىكەن ئۇنى، بۇنداق قىلىشنىڭكى ئۆزىنى، مانا بۇنى شەمما، ئىشتىمال سەمما دەيدىكەن. يەنە بىر لىبسە، يەنە بىر كىيىش بار. ئۇ ئادەمنىڭ ئۆزى، شۇ ئادەمنىڭكى ئۆزى كىيىم بىلەن ئولتۇرغان ھالەتتە ئۇنى نېمە قىلىشى، ئاشتاق جۇغلىشى، ئىھتىبا. يەنى يۆگەپ مۇشۇنداق قىلىشىكەن، ئۇ ئادەمنىڭكى شۇ كىيىمدە ھېچقانداق جىنسىي ئەزاسى بىر نەرسە يوقلا. ئاپىرىپ يوغان كىيىم بولغان، ئاپىرىپ زوڭزىيىپ ئولتۇرۇپ، ئىككى پۇتىنى زىڭ تاڭىپ، سۆڭگەچ يەردە، شۇ مۇنداق قىلغاندىكىن، شۇنداق قىلىدىغان گەپ قىلغاندىكىن، ئۇ يوغان كىيىم بولغاندىكىن، جىنسىي ئەزاسى ئاشكارا بولۇپ قالغان گەپ. مانا بۇنداق كىيىم نېمە قىلىشنى توسقانتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ كىيىمنىڭكى ئۆزىنى تۇيۇشى، بۇ خىل شەكىلنىڭكى ئۆزى، بۇ بەيئىنىڭ ئۆزى، بىرسى ئالدامچىلىق. قىمار. ئاندىن كېيىن كېچەنىڭ ئۆزى بىرسى بۇ ئادەم بولغاندىكىن ماڭىدۇ، بىرسى ھەرىكەتنى توسۇۋېتىش، يەنە بىرسى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆرەت جايىنىڭكى ئۆزىنى ئاشكارا قىلىپ قېلىشنىڭ ئېھتىمالى بار. بۇنىڭ ئۈچۈن بۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى شۇ توسقان. بابۇل ئىھتىبائى فى سەۋبىن ۋاھىد. مانا بۇ ئورىنىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدا بىر كىيىمدە. بىر كىيىمدە ئاشۇنداق زوڭزىيىپ ئولتۇرۇپ، كېيىن مۇشۇنداقلا، لاتتىدەك ئاشۇنداق ئاپىرىپ، مانا يۆگىلىپ ئولتۇرسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ بولىدۇ، لېكىن ئۇنىڭ ئىچىدە ئىچكى كىيىم يوق. جىنسىي ئەزانى كۆرۈلۈپ قېلىش ئېھتىمالى يۈكسەك. بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان شۇڭا بۇنى توسقان دەيمىز ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ھۇرەيرە، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى خىل كىيىشتىن توستى. يەنى شۇكى، جۇغلىغاي، مانا، بىر ئادەم بىر كىيىمنىڭ ئىچىگىچۇ جۇغلىغايكى يوق، ئۇ ئادەمنىڭكى پەرجىنىڭ ئۈستىگە شۇ كىيىمدىن ھېچقانداق بىر نەرسە يوق. يوغان ئاپىرىپ، لاتتىنى ئاپىرىپ، مۇنداق زوڭزىيىپ ئولتۇرۇپ قىلسا، شۇ بولمايدۇ يەنە. ۋە يەنە شۇكى، يېپىنغاي ئۇ ئادەم بىر كىيىم بىلەنكى يوق، ئۇ ئادەمنىڭ ئىككى تەرىپىنىڭكى بىرسىدە نېمە يوق؟ ھېچقانداق بىر نەرسە يوق. بىر تەرىپىدە بار، يەنە بىر تەرىپىدە يوق. ئۇندا ئۇنىڭ بىر تەرىپى ئوچۇق، يەنە بىر تەرىپى بولغان بولسا، نېمە بولۇپ قالدى؟ يەنە بىر يېرى ئوچۇق قېلىپ قالغان گەپ. بۇنىڭدىن توستى. ۋە شۇنىڭدەك مۇلامەسەت دېگەن بەيئى ۋە مۇنابەزەت دېگەن بەيئىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ توسقانتى دەيدۇ. يەنە ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى. مانا گاچا ئادەمنىڭكى، نېمە، گاس ئادەمنىڭكى، گاس ئايالنىڭكى يۆگەنگەندەك. يەنى ھەممە نەرسە مۇشۇنداق بىراقلا يۆگىلىپ، مۇشۇ بۇنداق پۇرلاپلا، بۇنداق بىر كىيىنىشنىڭ ئۆزىدىن. شۇنىڭدەك، مانا جۇغلىغاي ئۇ ئادەم بىر كىيىمنىڭكى ئۆزىدە نېمە قىلغاي، جۇغلانغايكى، ئۇنىڭكى جىنسىي ئەزاسى ھېچقانداق بىر نەرسە يوق. مۇنداق يۆگىلىپ مۇنداق قىلىشنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقانتى دەيدۇ. يەنى ئۇنداق بىر كىيىمنى شۇ كىيمەسلىك كېرەك. ئەمدى ئۇنداق بىر كىيىم كىيىشنىڭكى نېمىسى ھازىرچە يوق ئەمدى. چادىر نېمە يوق. ھەممە كىيىمنىڭ نېمىسى مۇشۇنداق يىپتا ياكى ماشىنىدا تىكىلگەن كىيىم. مەيلى يېزا قىشلاقتا نېمە بولسا، مەسىلەن، ئەمما ئىپتىدائىي جەمئىيەتتە ياشاۋاتقان، ئاشۇ ئافرىقىنىڭكى، جەنۇبىي ئامېرىكىنىڭكى ئاشۇ ياشاۋاتقان بەزى بىر قەبىلىلەرنىڭ ئۆزى مۇسۇلمان ئەمەس. ئەگەر مۇسۇلمان بولسىغۇ، ئۇنى قانداق ئىكەن نېمە قىلىدۇ؟ ئاشۇنداق بىر ئادەملەر بار ئەمدى. ئەمما ھازىرقى دەۋرىمىزدە ئۇنداق بىر يوغان بىر لاتتىن پالاس ئەكىرىپ مۇنداق نېمە قىلغان بىر ئىشمۇچۇ ئاساسىي قالمىدى ئەمدى. بابۇل خەمىسەتى سەۋدا. مانا بۇ قارا يوللۇق پالازنىڭكى بايان قىلىشنىڭكى كىتابى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. خەمىسەت، يەنى يوللۇق بىر پالاس، يەنى ئەديال. مۇشۇ كىيىم نەرسىنى، نېمە دەيدۇ ئۇنى؟ مۇنداق ئېپ ئۇنى نېمە بولسا ئىشلىتىدىغان. سەۋدا دەيدۇ. قارا. ئۇممۇ خالىد، خالىدنىڭكى قىزى بولغان ئۇممۇ خالىد رىۋايەت قىلىنىدۇ. كەلتۈرۈلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر كىيىملەرنىڭكى ئۇ كىيىمدە باردۇر، قارا كىچىك نېمە بار، بىر ئەديالچۇ بار. يوللۇق. مۇشۇنداق بىر نېمە بار، ئەديالچۇ بار، بۇنى كەلتۈردى. كەلتۈرگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى بىر يەردە قارىغان چاغدا ئوۋ جەلپ ئەكىپتۇ قارىغان چاغدا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مەن تەرەۋنە نەكسۇ ھازىھى دەپتۇ. كىمنى كۆرسىلەر، بۇنى كەيدۈرىمىز. يەنى بۇ كىمنىڭ كىمگە كەيدۈرىدۇ دەپ ئويلاۋاتىسىلەر، دەپتۇ. شۇڭا قوم شۈك تۇردى. ئەمدى شۇ ۋاقىتتا كىيىم-كېچەك ئاز بولغاندىكىن، ئەتراپتا ئولجا ئېلىنىپ كەلگەن ياكى ھەدىيە قىلىپ ئەۋەتكەن ئاشۇنداق كىيىم بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىچۇ ئۆزى نېمە قىلغان، كىمگە نېمە قىلغان بولسا، شۇنى قاراپچۇ بەردى. شۇ بېرىدىكەن. شۇ ۋاقتىدا بىر كىيىم كېپتىكەن، كەلگەن ۋاقتىدا شۇ ئىشنى شۇ ئاشتاق قىپتىم. كىمگە بېرەي بۇنى؟ دەپ سوراپتۇ. ۋە دېدى بۇ ئەمر ئىبن سەئد، ھە، دېدى پەيغەمبەر، ئىئتۇنى بى ئۇممۇ خالىد دەپتۇ. ماڭا ئۇممۇ خالىد دېگەن ئايالنى كەلتۈرۈڭلار. دېگەندىن كېيىن، مانا ھە ماقۇل دەپ كەلتۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ ئۇممۇ خالىدنىڭ ھالىتىگە كۆتۈرۈلدى. كىچىككەندە ئۇممۇ خالىد دېگەن ئايال. شۇ چاغنىڭ ئۆزى كىچىك بالا، كىچىك قىز بالا ئىكەن. مانا ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۆزىنىڭكى قولىغا ھېلىقى توننىڭ ئۆزىنى، ھېلىقى ئەدىيانىڭ ئۆزىنىچۇ ئالدى، شۇنىڭ بىلەن ئۇنى ئۇ قىز بالىغىچۇ كەيدۈردى. كەيدۈرۈپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەبلى ۋە ئەخلىقى دەپتۇ. چىرتىۋات ۋە كونتۇرۇۋات بۇنى دەپتۇ. يەنى مۇشۇنى كونىرىغان قەدەر، چىرىپ يوقاپ كەتكەن قەدەر كىيىڭ بۇنى دەپتۇ. ۋە بولغان ئىدى بۇ كىيىمدە، يەنى بۇ ھېلىقى ئەدىيالدا بىر بەلگىكى ئۇ يېشىل ياكى سېرىق بەلگە بارچۇ باتتى. شۇنىڭ بىلەن دېدى، بۇ ھېلىقى ئەمر ئىبن سەئد، يەنى ئۇممۇ خالىدنىڭكى نېمىسى شۇ رىۋايەت قىلدى يا، ئۇ ئەمر سەئد، يەنى ئۇممۇ خالىد دېگەن ئادەمگە، ئايالغا دەپتۇ ئەمدى. يا ئۇممۇ خالىد، ھازا سەنا، سەنا دەپتۇ. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يا ئۇممۇ خالىد، بۇ سەنا دەپتۇ. ھازا سەنا دەپتۇ. يەنى گۈزەل بۇ، ئەجەب چىرايلىقكەن دەپتۇ. سەنا دېگەن گەپ ھەبىستان بىلەن ھەبىستان، يەنى ئېپوپىيە تىلى بىلەن ھەسەنۇن دېگەنچە گەپ بولىدىكەن. يەنى دېمەك، مۇشۇنداق يوللۇق قارا، مۇشۇنداق ئەدىيالدا كىيىم بولغان بولسا، ئۇ كېرەم كىيىمنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئىشلەتسە نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. دەيدۇ. ئەمدى يۇقىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق كەيگەن ۋاقتىدا ناماز ئوقۇپ بولغان تاشلىۋەتتى دەپ بار. ئەمدى مانىدا كەيسە بولىدۇ دېدى. يەنى دېمەك، بۇ كىيىمنىڭكى ئۆزى قانداق ۋاقىتتا بولمايدۇ دېسە، يەنى بىر ئادەمنىڭكى ئىبادەت قىلغان ۋاقتىدا ئۇنىڭدا، مەسىلەن، ھەددىدىن زىيادە ئىنساننىڭكى جانلىق نەرسە-كېرەكنىڭ سۈرىتى مۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەم كۆرگۈدەك ئۇ ئۇچۇر بولمايدۇ ئەمدى. بۇنداق ئەسلىدە ناماز ئوقۇغان ۋاقتىدا ناھايىتى خۇشۇ ھالەت بولۇش ئۈچۈن ئەتراپىدىكى، ئالدىدىكى بولۇپ جاينامازنىڭ نەرسە-كېرەكنىڭ ئۆزى، گۈل، بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىدىن ھەر خىل ئاشتاق بېزەپ ئىشلىنىدىكى، بېزەپ ئاشتاق ياسالغان نەرسە-كېرەكنىڭ زىراقچۇ بولۇشى كېرەك. ئاندىن بۇ ياخشى بولىدۇ. ئەمما نورمال ئىشلەتسە بولىدۇ ئەمدى بۇ. ئۇ توننىڭ ئۆزى مەسىلەن يوللۇق بولامدۇ؟ مەيلى ئۇ پالازنىڭ ئۆزى يوللۇق بولامدۇ، قىزىل بولامدۇ، نېمە بولامدۇ، ئىشلەتسە بولىدۇ. ئۇنىڭ ئىشى يوق، چاتاقچۇ يوق. بابۇ سىيابىل خۇدرى. مانا بۇ يېشىل كىيىملەرنىڭكى، يېشىل كىيىملەرنى بايان قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، يېشىل كىيىمنىڭكى ئۆزى، مانا ئەرلەر كىيسە بولامدۇ، بولمامدۇ؟ شۇنىڭدەك يېشىل رەڭنىڭكى ئۆزىنى، يېشىل رەڭلىك كىيىملەرنىڭ ئۆزىنى كىيسە يەنە بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئىكرىمىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن رىفائە دېگەن ئادەم تالاق قىلىۋەتتى، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئايالىنى شۇ تالاق قىلىۋەتتى. مانا تالاق قىلىۋەتتى دەپ بار، باشقا رىۋايەتتە تالاق بات. يەنى تالاقنى نېمە قىلىۋەتتى؟ يەنى ئۈچ تالاق. ئىككىنچى ئۇ ئايالغا قەتئىي يېنىشقا بولمايدىغان شەكىلدە تالاق قىلىۋەتتى دەيدۇ. شۇڭا تالاق قىلىۋاتقاندىن كېيىن ئىددىتىدىن چىقتى، چىققاندىن كېيىن بۇ ئايالنىڭ ئۆزىنى ئابدۇراھمان زۇبەير قۇرەزىن دېگەن بىر ئادەم ئېپتۇ. دېدى ئايشە. ئەمدى بۇ ئايالنىڭ ئۈستىدە خىمارۇن ئەخدەر. بۇ ئايالنىڭ ئۈستىدە يېشىل ياغلىق باركەن. خىمار دېگەن نېمە؟ ياغلىق. يەنى بېشىغا چىگىدىغان ياغلىقنىڭ ئۆزىنى خىمار دەيدۇ. ئۇنىڭكى رەڭگى يېشىلكەن. مۇشۇنداق ياغلىقچۇ بار ئىدى. شۇڭا شىكايەت قىلدى بۇ ئايال، بۇ رىپانىڭكى ئايالى، ئابدۇراھمانغا تەگكەن ئايال ئايشەمگە شىكايەت قىپتۇ. شىكايەت قارىغان چاغدا ئابدۇراھمان ئانداق قىلدى، مۇنداق قىلدى دەپ سەل ئەسكىرەك ئادەمكەن بۇ. شۇڭا كۆرسەتتى. بۇ ئايال شۇ ئايشەمگە ئۆزىنىڭكى تېرىسى بولغان بىر يېشىللىقنىچۇ كۆرسەتتى. يەنى ئۇرۇپ كۆكىرىپ كەپتۇ-دە، ئەمدى قارىغان چاغدا يا بەدىنى نېمە بولغان، نېمە شۇ كۆرسەتتى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىۋىدى. ۋەنناسۇ يەنسۇرۇ بەزۇھۇم، ۋەننىساۇ يەنسۇرۇ بەزۇ بەزان دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىۋىدى. كېلىۋىدىن، ۋاھالۇكى دەيدۇ ئەمدى ئايشەم. ئايالى دېگەن ئۇنىڭكى بەزىگە نېمە قىلىدىغان گەپ، ياردەمدە بولىدىغان گەپ. ئاشۇنداق. ئايال كىشى ئايال كىشىنىڭ دەردىنى دېيىشكەندىكىن، ئۇنىڭدىن كۆپ بۇ ئايال ئۇ ئايالنىڭكى دەردىنى ئۆزىنىڭ ئېرىگە يا نېمە بولغان بولسا، ئۇنى دەيدىغان گەپ. ۋاي، ئۇنداق بوپتۇ، مۇنداق بوپتۇ، ئۇنداق قىلسا بولمامدۇ دەپ، مۇشۇنداق دەيدىغان گەپ. بۇ جۈملە مۇتەرىسە. مۇشۇنداق قىلىدىغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىۋىدى، دېدى ئايشەم. دېدى ئايشەم. كۆرمىدىم مەن، مېنى مۇئمىنلار، مۇئمىن ئاياللارغا تاشلايدىغان نەرسىگە ئوخشىشىنى مەنچۇ كۆرمىدىم. ما رەئەيتۇ مىسلە ما يەلقەل مۇئمىنات. يەنى مۇئمىن ئاياللار ئۇچقۇچىدىغان نەرسىنىڭكى ئوخشىشىنى مەنچۇ كۆرمىدىم. دەپتۇ. قارىغان چاغدا ئايال، ئابدۇراھماننىڭ ئۆزى بەك ئۇرۇپ قالغاندىكىن، بەدەل كۆكىرىپ قالغاندىكىن، قارىغان چاغدا ئۆزى، بۇ يەردە زۇلۇم بىر نەرسە كەلگەن دېگەن ئوخشايدۇ ئەمدى. بۇنىڭ ئۈچۈن كۆرمىدىم. ھەر ئايدا جەزمەن بۇنىڭكى تېرىسى يېشىللىق جەھەتتە ئۇنىڭكى كىيىمىدىنمۇ بەك قاتتىق. بەك يېشىل كىيىمى نېمە، بەدىنى دەپتۇ، كۆكىرىپ كېتىپتۇ دەپتۇ. كىيىمدە بەك كۆكىرىپ كېتىپتۇ. شۇڭا دېدى ئىكرىمە، ۋە ئاڭلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنىڭكى جەزمەن دېدى، بۇ ئىكرىمە ۋە ئاڭلىدى، بۇ ھېلىقى بۇ ئايالنىڭكى، ۋە ئاڭلىدى بۇ ئايالنىڭ ئېرى ئابدۇراھمان. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئايال جەزمەن كېپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ كېپتۇ دېگەن گەپنى ئاڭلىدى. يەنى بۇمۇ ئاڭلايدۇ-دە، ئەمدى ئۆزىنى شىكايەت قىلىپ شۇ بارغاننى بۇ ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن كېيىن، مانا ئۇندىن كېيىن كەلدى بۇ ئابدۇراھمان. ۋاھالۇكى ئابدۇراھمان بىلەن ئابدۇراھماننىڭكى ئىككى دانە ئوغلى، مانا ئۇ ئايالدىن باشقا بولغان ئىككى دانە بىر بالىسى باركەن. شۇ بالىسى بىر ئېلىپ شۇ كېپتۇ. كەلگەندىن كېيىن ئۇ ئايال دېدى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ بار ۋاقتى ئىكەن. قەسەم ئاللاھكى، يا رەسۇلاللا، مانا، دېدى بۇ ئايال. قەسەم ئاللاھكى، مالى ئىلەيھا مىن زەنبىن. قەسەم ئاللاھكى، يوق، مەن ئۈچۈن ئۇنىڭغا مەندىن بىر گۇناھ يوق. مەن ھېچقانداق بىر گۇناھ يوق. نېمىسى ماقۇل دېدىم. لېكىن جەزمەن يوق ئۇنىڭدا، مانا، لەيسە بىئەغنا ئەننى مىن ھازا. لېكىن جەزمەن يوق بۇ ئابدۇراھمان بىلەن، مانا، يوق، مەندىن ما نەرسىدىنمۇ بىھاجەت بولغۇدەك بىر پايدا قىلغۇدەك بىر نەرسە يوق. دەپتۇ ئەمدى. ۋە تۇتۇپ قالغان ئىدى بۇ ئايال، مانا ئۆزىنىڭ كىيىمىدىن بولغان بىر چۇچۇنى ئېپتۇ. يەنى كىيىمنىڭكى ئەتراپىغا مۇنداق چۇچۇ بار، دومىلاق، دومىلاق. شۇنى ئېلىپ، مانا ئابدۇراھماندا ماڭا پايدا قىلغۇدەك بۇنىڭدىن بۇ باشقا بىر نەرسە يوق دەپتۇ ئەمدى. يەنى ئىشنى نېمە قىلماي دېگەن گەپكەن. شىكايەت. دېگەندىكىن دېدى ھېلىقى ئابدۇراھمان، كەزەپتە. يالغان گەپ قىلدىڭ. قەسەم ئاللاغىكى، يا رەسۇلاللا، دېدى ئۇ ئابدۇراھمان، يالغان گەپ قىلدى بۇ ئايال، يا رەسۇلاللا. جەزمەن مەن، مانا بۇنى ئەنپۇدۇ، يەنى تېشىمە دېگەن گەپ بولىدۇ. بۇ ئايالنىڭ ئۆزىنى قانداقكى تېرىنى پىچاق بىلەن تەشكەندەك مۇشۇنداق نېمە قىلىمەن. بۇنىڭ ھېچقانداق چاتاق يوق. لېكىن مېنىڭ بۇ تەرەپتىن ماۋۇ مېنىڭكى مۇشۇنداق بىر نەرسە چۆچۈرەك دەيدۇ، ئەمما ئۇنداق ئەمەسمەن. ئۇنداق ئەمەس. لېكىن بۇ كۆڭۈلسىز بولدى. ناچىز. ئىرادە قىلىدۇ، بۇ رىپائەنى ئىرادە قىلىپ، مۇشۇنداق بانا ئويدۇرۇۋاتىدۇ بۇ، دېدى. دېگەندىكى شۇڭا دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر بولسا، ئۇ ئىش ئاشتاق بولسا، سىز دېگەندەك، ئەمدى ئۇ ئاشتاق بولغان بولسا، ئۇ چاغىڭىزدا ھالال بولمايسىز، ئۇ رىپائەگە سىز ھەرگىز ھالالچى بولمايسىز. سىز ئاشتاق دەۋاتىسىز، ئابدۇراھماننىڭكى نېمىسىدە مۇشۇنداق چۆچۈرەك بىر نەرسە يوق، يەتىدىغان پايدا قىلىدىغان ماڭا. بۇنىڭدىن باشقا ھېچقانداق پايدا يوق. يا نېمە قىلامىز دەۋاتىسىز. ئەگەر ئاشۇنداق بولسا، سىز ئۇنىڭغا تەگدىڭىز، ئۇ نېمە، رىپائە تالاق بايىن قىلىۋەتتى. ئۇ چاغدا سىز بۇنى ئاچىپ قىلسىڭىز ھالال بولمايسىز. ھەتتاكى ياكى سىز ئۇ نېمىگە، رىپائەگە لايىقچۇ بولمايسىز. ھەتتاكى تېتىغاي ئۇ سىزنىڭكى ئۇسەيلىڭىزنى، ئۇسەي، يەنى سىزنىڭكى تاتلىق، يەنى شېرىن نېمىڭىزنىچۇ تېتىماسلىق ھەرگىز ھالالچۇ بولمايسىز، دېدى. دېدى بۇ ئىكرىمە ۋە كۆرسەتتى بۇ ئابدۇراھمان ئۆزى بىلەن ئىككى ئوغلىنىچۇ كۆرسەتتى. مېنىڭ ئىككى ئوغلۇم بار مېنى دەپتۇ. ئۇنداق بولغان بولسا نەدىن كەلدى بۇ بالا دەپتۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەنۇكە ھائۇلائى، بۇلار سېنىڭ بالىلىرىڭمۇ؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ئابدۇراھمان، ھەئە، دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھازەللەزىنە تەزئەمۇنە مە تەزئەمۇن، تەزئۇمىن. مانا بۇ ئانداق بىر نەرسىگە گۇمان قىلىسىز، ئانداق بىر نەرسىگە گۇمان قىلىسىز. گۇمان قىلغان نەرسە مۇشۇ ئىكەن. قەسەم ئاللاغىكى، مانا، لەھۇم. جەزمەن بۇ بالىلار بۇ ئابدۇراھمانغا قاغىنىڭ قاغىغا ئوخشىشىدىن بەك ئوخشايدىكەن. قاغا قاغىغا بەك ئوخشايدۇ. ئەمما ما بالىلار قاراپ بېقىڭ، ما بالىنىڭ ئۆزى ئابدۇراھمانغا ئاجايىپ ئوخشايدۇ. قانداقكى قاغا قاغىغا ئوخشىغاندىنمۇ بەك ئوخشايدىكەن بۇ. ئۇنداق بولسا سىزنىڭ گېپىڭىز خاتاكەن دېگەن گەپ. دېمەك، ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدىكى ئاياللارغا قىلغان ئاشۇ زۇلۇم، ئاشۇنداق مۇئامىلە شۇنداق ئېغىر بولۇپ، ئىسلام دىنى كەلگەندىن كېيىن مۇشۇنداق گەپنىڭ ئۆزىنى دېيەلەيدىغان مۇشۇنداق بىر ھالەتچۇ بولغان. ئاشۇنداقچۇ بولغان. ئۆزىنىڭ ھەق ھوقۇقىنى ئېلىش ئۈچۈن. ئىسلام دىنى دېگەن مۇشۇنداقچۇ نېمە قىلدى ئەمدى. بابۇ سىيابىل بىزى. بۇ ئاق رەڭ كىيىمنى كىيىشنىڭكى پەزىلىتىنىڭكى ئۈستىدىكى بابتۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بىر مۇئمىن مۇسۇلمان ئەر ئايال بولسۇن، بۇ ئادەملەرنىڭ ئۆزى قانداق بىر رەڭدە كىيسە ئۆزىنىڭكى ئىختىيارى. قايسى مىللەت قايسى رەڭنى ياخشى كۆرىدۇ، ئۇ ئۆزىنىڭكى نېمىسى تاللىۋېلىشى. بۇ بىر دىنىي مەسىلە ئەمەس. لېكىن شۇ رەڭنىڭ ئىچىدە بەزى بىر رەڭنىڭ ئۆزى دىنىي تەرەپتىن سەل پاكىز دەپ قارىلىدىغان نېمە بار؟ بۇ رەڭچۇ بار. مەسىلەن، ئاق رەڭ. ئاق رەڭنىڭ ئۆزى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە بۇ ھەممە ئادەم بۇنى ياخشى كۆرىدىغان بىر خىل ئادەتچۇ بار. ئۇنداق بولغان نېمىشقا بۇ پاكىزلىق ھەم تەبىئىي دەپ مۇنداق ياخشى كۆرىدىغان گەپ. بۇ ئېتىبار بىلەن ئىسلام دىنىدىمۇ بىر ئادەمنىڭكى ئاق كىيىم كىيىشنىڭكى ئۆزىنى باشقا كىيىم رەڭ كىيىم كىيگەندىن سەل نېمەراق، ئۇ ئوبدانراق. مۇشۇ ئۈستىگىچە باب. سەئد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى سەئد، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سول ۋە ئوڭ قول تەرىپىدە ئىككى ئادەمنى شۇ كۆردۈم. ئىككى ئادەمنىڭكى ئۈستىدە ئاپئاق بىر كىيىم باركى، ئۇھۇد كۈنىدىچۇ مۇشۇنى شۇ كۆردۈم. كۆرۈپ باقمىغان ئىدىم مەن بۇ ئىككىيلەننى بۇنىڭ ئالدىدىمۇ، بۇندىن كېيىنمۇ كۆرمىدىم. يەنى پەرىشتەنى كۆردۈم دېگەن گەپ، ئۇھۇد ئۇرۇشىنىڭ ئۆزىدە. شۇ ۋاقىتتا پەرىشتەلەرمۇ ئاق كىيىمنى كىيىپ نېمە قىلغان؟ چۈشۈپتىكەن. يەنى دېمەك، ئاق كىيىم كىيىشنىڭ ئۆزى ناھايىتى نېمە، ئۇ ياخشى ئىش. كىيىم دېگەنلىك ئەمەس، ئاق كىيىم كىيىۋالسا ياخشى. ئەمما كىيگەن ۋاقتىدا ئاق كىيىمنىڭكى، ئاق كىيىملىكىنىڭ سالاھىيىتىنى ساقلاپ قېلىش كېرەك. ئاق كىيىم كىيدۇق دەپ، ئاشۇ ئۇ كىيىمنىڭ كۆزى ئارقا ئالدى ھەممىسى نېپىز، بىلىنىپ تۇرغان، بىر نەرسە شۇ ئاق ئوبۇرنى كىرسە، مېنى مەن دەپ يۆل نەرسە كېرەك، ئاشۇنداق بىلىنىپ تۇرغان، ئۇ ئاق كىيىمنىڭكى ھۆرمىتىنى قىلمىغان، مۇسۇلمانلارغا زىيان يەتكۈزۈپ، كۆردۈڭمۇ مۇسۇلمان دەپ، ئاشۇنداق يۈرگەن ئادەمنى پالاس-پۇلۇس قاپقارا بىر نەرسە كىيىپ، يا يۇيۇپ ئاشۇنداق قىلمىغان، بۇنى قالغان لەپ-لەپلىنىپ، كۆردۈڭمۇ دەيدىغان ھالەت بولسا بولمايدۇ. ئەسلىدە مۆمىن مۇسۇلمان پاكىز بولۇشى كېرەك. مەيلى ئاق رەڭ بولامدۇ، مەيلى قارا رەڭ بولامدۇ. لېكىن شەكىل جەھەتتە ئاق رەڭنىڭكى ئۆزى ناھايىتى ياخشى بولغاندىكىن، ئۇنىڭكى سالاھىيىتىنى، ئاق رەڭنىڭكى نېمىسىنى ساقلاپ قىلىپ كىيسە تېخىمۇ ئوبدان بولغان گەپ. ئاق رەڭنى كىيسەك ئوبدان بولىدىكەن دەپ ئاپىرىپ، ئەنە، بەزى ئاشۇنداق تازىلىققا دىققەت قىلالمايدىغان ئاشۇنداق بىر ئىشلار چوپ بار. ئۇنى پاكىز، يەنى رەتلىك، چىرايلىق، دەزمالسىپ بولسا، ئاشۇنداق كىيسەك ناھايىتى يارىشىملىق بولىدۇ، پەرىشتەگە ئوخشاش. بۇ تېخىمۇ ئوبدان بولغان گەپ. جەزمەن ئەبۇ زەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىس بايان قىلىپ بەردى. ئەبۇ زەر، بۇ ئەبۇ ئەسۋەد دۇئەلى يىغان. دېدى ئەبۇ زەر، كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىم. ۋاھالۇكى پەيغەمبەر ئۇچىسىدا بىر ئاق كىيىمچۇ بار ئىدى. ۋاھالۇكى پەيغەمبەر ئۇخلاپ كەپتىكەن. ئاندىن كېيىن كەلدىم پەيغەمبەر قېشىغا، ۋاھالۇكى پەيغەمبەر ئويغىنىپتىكەن. يەنى دېمەك، پەيغەمبەر ئاق كىيىمچۇ كىيىپتىكەن. ئاق كىيىم كىيىش سەل نېمىراق، ئوبدانراق ئەمدى. شۇ بىلەن دېدى پەيغەمبەر ئويغىنىپ. يوق بىر بەندىنىڭكى، دېدى ئۇ بەندە، لا ئىلاھە ئىللاللا دەيدىغان ھېچقانداق بىر ئادەم يوق. ئاندىن كېيىن بۇ ئادەم شۇنىڭ ئۈستىگە ئۆلۈپ كېتىدۇ. شۇنداق دەپلا ئۆلۈپ كېتىپتۇ. بۇنداق بىر ئادەم يوق. شۇنداقلا بولغان بولسا، ئۇ ئادەم جەننەتكە كىرىپ كېتىدۇ، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. يەنى جەننەتكە كىرىدۇ. جەننەتكە كىرىدۇ دېگەن ھامان جەننەتكە كىرىدۇ دېگەن گەپ. ھامان نېمە قىلىدۇ؟ جەننەتكە كىرىدۇكى، مەڭگۈ دوزاختا قالمايدۇ دېگەن گەپ. ئەمدى ئۇنداق بولسا، بىر ئادەم لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېسىلا، بۇ ئادەم جەننەتكە كىرەمدا؟ كىرىدۇ. لېكىن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى بۇنى دېگەندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە گەدىنىگە بىر قانچە نەرسە شۇ بار. ئۇ نەرسە قىلىش ۋە قىلماسلىقتىن ئىبارەت بولغان بۇ نەرسە شۇ كېلىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن رەسمىي ئۇ ئادەم ئىسلام دىنىغا كىرگەن بولىدۇ. مانا بۇ ئەمەلنىڭ سەۋەبى بىلەن جەننەتكە ئاللانىڭ رەھمىتىگە كىرىدۇ دەيمىز. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى شۇنداق دەپتۇ. مەن مۇسۇلمانلا دەپتۇ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپتۇ. ياكى بولمايدۇ، بۇرۇن نېمە ئىكەن، كاپىر ئىكەن. شۇ گەپنى دېيىش ئارقىلىق بۇ ئادەم نېمە قىپتۇ، شۇ دېيىش ئارقىلىق ئاللا ئىشى ئىسلام دىنىگە مۇشەررەپ قىلىپ، شۇ ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم ھامان جەننەتكە كىرىدىكەن. ئەگەر گۇناھ بولۇپ قالغان بولسا، تۆۋە قىلمىغان بولسا، مانا ئۇ چاغدا ئاللاغا ئۆزى مۇپەۋۋەز. ئاللا ئەگەر خالىسا ئازابلايدۇ، خالىمىسا ئازابلىماي، مەن سەن مۇئمىن بولدۇڭ، مۇسۇلمان بولغانتىڭ دەپ جەننەتكە ئەكىرىۋېتىشى مۇمكىن. ياكى بولمايدۇ، ئۇنى ئەپۇ قىلمىغان بولسا، كىشىنىڭ ھەققى يەنە بولسا، ئۇنى ئېلىپ بېرىدۇ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەم ئۇنى قىپتۇ، يا ئاللا ئەپۇ قىلمىغان بولسا، مەلۇم جەھەتتە ئۇنى جازانى ئۆتەش بولغان بولسا، دوزاخقا كىرىپ، مەلۇم مۇددەت ئۇ گۇناھنىڭكى جىنايىتىنى تۈگىتىپ، ئاندىن كېيىن ئاخىرىدا ھامان جەننەتكە چىقىدۇ دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى بۇ. دېگەندىكى دېدى ئەبۇ زەر. دېدىم مەن دەيدۇ. ۋە ئەگەر چەنتىكى ئۇ ئادەم زىنا قىلىپ قالسىمۇ، ئوغرىلىقىمۇ شۇنداق بولامدۇ؟ دېسەم، دېدى پەيغەمبەر. ۋە ئەگەر ئۇ ئادەم لا ئىلاھە ئىللاللا دېگەن ئادەم ئۆزى ئوغرىلىق قىلسىمۇ، زىنا قىلسىمۇ شۇنداق بولىدۇ، دېدى. دېگەندىن كېيىن يەنە دېدىم، ۋاي، زىنا قىلسىمۇ، ئوغرىلىق قىلسىمۇ شۇنداق كىرەمدا؟ دېسەم، پەيغەمبەر دېدى، ۋاي، ئەگەر زىنا قىلسىمۇ، ئوغرىلىق قىلسىمۇ شۇ شۇنداق كىرىدۇ، دېدىم. يەنە دېدىم، يەنە زىنا قىلسىمۇ، ئوغرىلىق قىلسىمۇ، يەنە لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ قويغان جەننەتكە كىرەمدۇ؟ دېسەم، دېدى پەيغەمبەر. ۋاي، ئەگەر چەندىكى زىنا قىلسىمۇ، ئوغرىلىق قىلسىمۇ، بۇ ئادەم لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەيدىكەن، ئۇ ئادەم جەننەتكىچۇ كىرىدۇ. مانا، ئەلا رەغمى ئەنپى ئەبى زەررىن. ئەبى زەرنىڭكى بۇرنى توپۇپ كەتسۇن. يەنى، خارىپ كەتسۇن دېگەن گەپ، ئەسلى بۇنى ئىرادە قىلمايدۇ، ئاچچىقى كېلىپ كەتكەن ۋاقىت دېيىلىدىغان گەپ. يەنى، سەن نېمە دەيسەن؟ بۇ ئادەم لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېسە، بۇ ئادەم مەن زىنا قىلامدۇ، ئوغرىلىق قىلامدۇ، ئۇنىڭكى ۋۇجۇدىدا رەسمىي بىلىپ، ئىشىنىپ، ئاشۇنى دېگەندىن كېيىن، بۇ قالغان ھازىر دېگىنىمىزدەك، مەلۇم جەھەتتە ئەگەر ئىستىغپار ئېيتىپ تۆۋە قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دۇنياغا بېرىپ قالغان ۋاقتىدا ئاللا تائالا مەلۇم مۇددەت، ئەگەر خالىسا ئازاب قىلىدۇ، بولمىسا ئۇنى ئەپۇ قىلىپ، خالىسا ئازابلاپ، ئانا مەلۇم مۇددەتنىڭ ئۆزىدە ئۇنى گۇناھنىڭ ئۆزى تۈگىتىپ، ئانا جەننەتكە ئەچىقىدىغان گەپ. مۇشۇنداق بولىدۇ ئەمدى. ۋە دەيتتى ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، قاچانكى ھەدىس بايان قىلسا، مۇشۇ ھەدىسنى دەيتتى. ۋە ئىن رەغىمە، ۋە ئىن رەغىمە ئەنفۇ ئەبى زەررىن دەپ قويتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دېگەندىكىن. دېدى ئەبۇ ئابدۇللا، مانا بۇ ھەدىسنىڭكى مەزمۇنى ئۆلە ۋاقتىدا دېيىلگەن گەپ. ياكى ئۆلۈشنىڭكى ئالدىدا بولغان گەپ، قاچانكى ئۇ ئادەم تۆبە قىلسا ۋە پۇشايمان قىلسا. شۇ ۋاقىت ئۆزىدىمۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن بولسا، مەيلى ئوغرىلىق قىلسۇن، مەيلى زىنا قىلسۇن، ھەر قانداق بىر خاتانى ئىشنى قىلسۇن، بۇ ئادەم ئۆلۈشنىڭ ئالدىدا مۇشۇنداق دېگەن بولسا، مانا ئاللا ئىسلام دىنىغا شەرەپ قىلىپ، بۇ ئادەم جەننەتكە كىرىدۇ. ياكى بولمايدۇ، بۇ ئادەم شۇ گەپنى دەپتۇ، دېيىش ئارقىلىق بۇ ئادەم تۆبە قىپتۇ، ئىستىغپار ئەپتۇ، زىنا قىلىپ، ئوغرىلىق قىلىپ، مۇشۇنداق قىلسىمۇ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ جەننەتكە كىرىدۇ. شۇ دەيمىز. ۋە دەپتۇ ئادەم، لا ئىلاھە ئىللاللا دېسە، مانا ئۇ ئادەمنىڭكى گۇناھى ئۈچۈن مەغپىرەت قىلىنىدۇ دېگەن گەپ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭكى ئاشۇنداق ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، بۇ ئادەم بىلىپ تۇرۇپ يەنە ئاشۇنداق قىلىدىغان بولسا، ئۇ چاغدا ئېغىر دەرىجىدە خەتەرگە يېتىپ قالىدۇ. ھە، ھەدىس كۆرۈپ قالدىمغۇ، پەيغەمبىرىمىز ھەدىس مۇشۇنداق دەپ باقكەنغۇ، ئۇنداق بولغاندىكىن مەن تەسبىھ قىلىۋالاي. ئاندىن كېيىن نېمە قىلىپ تۆۋە قىلساق بولىدۇ. بۇ سىزنىڭكى تۆۋە قىلىدىغانلىقىڭىزنىڭكى ۋاقتىڭىز بارمۇ يوقمۇ ئۇقمايسىز. ئۆلۈم دېگەن تۇيۇقسىز ئاشۇنداق كېلىدىغان ھالەتچۇ بولۇپ قالىدۇ. بۇ يەردە دەۋاتقىنى ئىمام بۇخارىينىڭ شۇ. ئەگەر ئۆلەر ۋاقتىدا ئەمدى ئاللا تۆۋە ئاتا قىلىپ ياكى مۇسۇلمانلىققا ئىشارەت قىلىپ مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، بۇ كەلىمىنىڭ سەۋەبى بىلەن ھامان دوزاختا مەڭگۈ قالماي جەننەتكە چىقىدۇ دېگەن گەپ. ياكى ئۇ ئادەم مۇشۇنداق ئۇقا ئۇقماي بىر ئىككى قېتىم مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەم داۋاملىق قىلسا ئۇ چاغنىڭ ئۆزىدە كىچىك گۇناھنىڭ ئۆزىنى بۇ ئادەم ھالال ساناپ، كىچىك ساناپ قىلىۋەرسە، بۇ گۇناھنىڭ ئۆزى ئۆلىمالىرىمىز كۆز قارىشىچە گۇناھ كەبىرگە ئايلىنىپ كېتىدۇ. گۇناھ كەبىرگە ئايلىنىپ كەتكەندىن كېيىن نورمال بىر تۆۋە بىلەن قوبۇلچۇ بولمايدۇ. بۇ ئېغىر دەرىجىدە بولىدۇ. ئەمدى بۇ ئىشنىڭ ئۆزىنى بىرەر ئىككى قېتىم يا ئوغرىلىق قىلىپ قېپتۇ، يا زىنا قىلىپ قېپتۇ، يا يالغان گەپ ۋەدىسى تۇرماپتۇ. ئۇ چاغدا مانا ئۇ ئادەم مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، داۋاملىق لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ تۆۋە قىلغان بولسا، ئۇ چاغدا تۆۋىسى مەقبۇل بولغان بولسا، بۇ ئادەم جەننەتكە كىرىدۇ دەيمىز. مۇشۇ شۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ مانا مۇشۇ ئۆزىنىڭكى ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە مۇشۇ ئاق كىيىمنى كىيىپتىكەن. كەلگەندىن كېيىن مانا ئاق كىيىم كىيىشنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى ئىش. بۇ دۇرۇسچۇ بولىدۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنى قارايمىز. بۇ بىر بابتۇر. يىپەكنى كىيىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىدىغان بابتۇر دەيدۇ. يىپەك دېگەن كىيىمنىڭكى ئۆزىنى ئەرلەر كىيسە بولغان بولماس، زادى ئاياللارغا دۇرۇس. يەنە بىر سانىدىن كېيىن يىپەكنىڭكى ئۆزىنى ئەرلەر ئۈچۈن يېيىپ بەرسە، سېپىپ بەرسە تەختىگە. مەسىلەن، كىگىز ياكى ئەدىيال شەكلىدە كۆپە، مۇشۇنداق بىر نەرسە كېرەك ئىشلىتىمەن دەپ مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ ۋە بىر نېمەسىنىڭ مىقدارىكى دۇرۇس بولىدۇ، ئۇ نەرسە يىپەكتىن. يەنى يىپەكتىن قانچىلىك ئىشلەتسە دۇرۇس، قانچىلىك ئىشلەتسە دۇرۇس ئەمەس. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى قاتادە، ئاڭلىدىم مەن ئەبۇ ئوسمان نەھدى دېگەن ئادەمدىن كەلدى بىزگە. مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئۆمەر رەزىياللاھۇ تائالا مەكتۇبىچۇ كەلدى. ۋاھالۇكى بىز ئۇتبەت ئىبنى پەرقەت دېگەن ئادەم بىلەن بىلىدۇق ئەزەربەيجان دېگەن يەردە. ئۇ چاغدىكى ئەزەربەيجان ھازىرقى ئىراقنىڭكى شەرق تەرىپىدە بولغان، مۇشۇ ئىراقنىڭكى شەرق شىمال تەرىپىدە بولغان جاينىڭ جۇغراپىيەلىك ئورنىنىڭ ھەممىنى ئەزەربەيجان دەيتتى. ھازىر ئەزەربەيجان كىچىككىنە بىر يەر ئۇ. شۇ يەردە ئىدۇق. شۇنداق كەلدىكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان ئىدى، يىپەك كىيىمنى كىيىشتىن چۈ توسقان. مەگەر مۇشۇنچىلىك دەپ ئىشارەت قىلدى نېمە؟ ئەبۇ ئوسمان نەھدى ئۆزىنىڭكى ئىككى بارمىقى بىلەنكى ياندىشىدۇ ئۇ باش بارماققا. يەنى مۇشۇنچىلىك دەپتۇ. مۇشۇ باش بارماق يانداشقان ئىشكى مۇشۇ. مۇشۇ ئىشلەتسە ئازراق ئىشلەپ كەتسىڭىز بولىدۇ. يەنى دېدى بۇ ئەبۇ ئوسمان، يەنى ئانداق بىلمەسكى بىلدىم مەن شۇنىڭكى جەزمەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ خالايدۇ ئەلامنى. يەنى مۇشۇنچىلىك ئىككى دانە مۇشۇنداق يوللۇق بىر يىپەك باركەن. ئۇ چاغدا بۇنى ئىشلەتسىڭىز بولىدۇ. يەنى يا ئاق نەرسىنىڭ ئۆزىگە ئىككى يوللۇق مۇنداق بىر، يوللۇقتەك مۇنداق بىر نەرسە ئىشلىتىپ كەپتۇ ئازراق. يوللۇق شەكىلدە. ئۇنىڭ شۇ ئۇ يىپەكچۇ بولىدۇ. بولمىسا ئۇنىڭدىن باشقىسى بولمايدۇ دەپ مۇشۇنداقچۇ كەلگەنتى دەيدۇ. يەنە ئەبى ئوسماندىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ئوسمان، يازدى بىزگە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر مەكتۇپ يازدى، بىز ئەزەربەيجاندىن ئىدۇق. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى، يىپەك كىيىمنى كىيىشتى. مەگەر مۇشۇنىڭغا ئوخشاش دەپ سۈپەتلىدى بىز ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئىچكى بارمىقىنى ۋە كۆتەردى زۆھرى، زۇھەير، ئوتتۇرا ۋە ئىشارەت بارمىقىنى ئۈچۈن ئىشارەتنى كۆرسىتىپتۇ. مۇشۇنچىلىك دەپتۇ. يەنە ئەبى ئوسماندىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ئوسمان، بىر بىز ئۇتبەت ئىبنى پەرقەت بىلەن بىللە ئىدۇق. شۇڭا بىزگە، ئۇ نېمىگە، ئۇتبىگە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر مەكتۇپ يازدى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مېنى كەيمەيدۇ، كەيمەيدۇ يىپەكنى دۇنيادا مېگەر كەيمەيدۇ. مېنى كەيمەيدۇ، كىيىلمەيدۇ، يىپەكنى دۇنيادىچۇ كىيىلمەيدۇ. يەنى مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئەرنىڭ ئۆزى يىپەكنى كىيىشچۇ بولمايدۇ. مېگەر ئاشتاق بولۇپ قالسا، كىيالمايدۇ بۇ ئادەم شۇ يىپەكنى، ھېچقانداق بىر شەينى ئاخىرەتتىچۇ ھېچقانداق كىيالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ دۇنيانىڭ ئۆزىدە ئەر كىشىلەرنىڭ ئۆزى بۇ يىپەك كىيىمنى كىيىشچۇ بولمايدۇ دېدى. ۋە ئەمدى ما رىۋايەتتە ئىشارەت قىلدى ئەبۇ ئوسمان ئۆزىنىڭ ئىككى بارمىقى بىلەن، يەنى مۇسەببەھە، يەنە بىرسى ئوتتۇرا، يەنى ئوتتۇرا بىلەن ياندىكى ئىشارەت بارماقنى ئىشارەت قىپتۇ. مۇشۇنچىلىك ئىشلەتسە بولدى دېگەن گەپ. ئىبنى ئەبى لەيلادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ ئىبنى ئەبى لەيلا، بەرتى ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا مەدائىندە ئىدى. شۇ ۋاقىتتا مەدائىن دېگەن شۇ ساسانىيلار سۇلالىسىنىڭكى پادىشاھلىق ئوردىسى ئاشۇ يەردە ئىكەن. ئاشۇ يەرنى پەتھى قىپتۇ، شۇ چاغدا شۇ يەردە ئىدى. شۇنىڭ بىلەن سۇغۇرۇشنى تەلەپ قىلدى. سۇ بەر دەپتۇ ئۆزىنىڭكى خىزمەتچىسىگە. شۇنى ئېلىپ كەلدى. شۇ ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا دېھقان. يەنى شۇ ۋاقىت ئۆزى خىزمەت ئىشلەيدىغان ئاشۇ ئادەمنى ئۆزىنى دېھقان دەپ ئاتايدىكەن. بىر سۇنىڭكى قاچىنىڭ ئىچىدە. ئۇ قاچا كۈمۈشتىن ياسالغانكەن. كۈمۈشتىن ياسالغان بىر قاچا سۇ ئېلىپ ئەكىپتۇ. ئەكەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ھۇزەيپە بۇ سۇنى ئېتىۋەتتى دەيدۇ. ۋە دېدى، جەزمەن مەن بۇنى ئاتمىدىم، مەگەر شۇنىڭكى جەزمەن توسقان ئىدىم مەن بۇنى، ئۇ يانمىغانتى. مەن نەچچە قاتار توسقان. ما نېمە بىلەن كۈمۈش قاچا، كۈمۈش ئالتۇن قاچىنى ئەكەمەن دەپ مۇشۇنداق توسقانتىم. توسسام يەنە مۇشۇنى ئەكىپتۇ دەپ شۇ ئەدەپ يۈزىسى مۇشۇنداق ئېتىپتىكەن يۈزىگە. ئىشمانى دەپ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئالتۇن، كۈمۈش، يىپەك، دىباج، يەنى يىپەك ئارىلاش كىيىم، بۇ كىيىملەر ئۇلار ئۈچۈندۇر دۇنيادا. يەنى ئۇلار ما دۇنيادا ئاشنى بىر-بىرسى پەخىر قىلىشىپ، ۋاي ئانداق قىلدىم، مۇنداق قىلدىم دەپ شۇ مۇشۇنداق قىلىدۇ. ۋە سىلى ئۈچۈندۇر ئاخىرەتتە. سىلى ئاخىرەتتە كىيسەن، ما دۇنياچۇ كىيمەيسەن دەپ، مانا مۇشۇنداقچۇ دېگەنتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئەمدى. دېدى ئابدۇلئەزىز سۇھەيب، ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دېدى. دېدى ئۇ شۇبە، دېدىم مەن، ئايا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلدىڭمۇ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى بۇ شۇبە ناھايىتى قاتتىق ھالەتتە، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دەپتۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى يىپەكنى دۇنيادا كىيگەن بولسا، ئۇ ئادەم بۇ يىپەك كىيىمنى ئاخىرەتچۇ كىيالمايدۇ دەپ مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ. ئەمدى شۇ ۋاقىت ئۆزى ئۇنداق دېيىشنىڭ ئۆزى شۇ ساھابىلەرنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە مەن بولۇپمۇ مۇشۇ ئىراندىكى ساسانىيلار سۇلالىسىنى پەتھى قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارنىڭ ئىشلىتىشنىڭ كۆپىنچە نېمىلىرى يىپەك. يىپەك ئىشلار بولغان. شۇڭا شۇ گەپنى شۇ دېگەن. يەنە سابىتتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى سابىت. ئاڭلىدىم مەن ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خۇتبە ئوقۇيدۇ، دەيدۇ. دېدى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى يىپەك كىيىمنى دۇنيادا كىيسە، ئۇ ئادەم ئاخىرەتچۇ كىيالمايدۇ، دەپ مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. يەنە دېدى ئەبى زۇبيان، ئاڭلىدىم مەن ئىبنى زۇبەيردىن دەيدۇ، ئاڭلىدىم مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى دۇنيادا يىپەك كىيىم كىيگەن بولسا، ئۇ ئادەم ئۇ كىيىمنى ئاخىرەتچۇ كىيالمايدۇ. ۋە دېدى بىز ئۈچۈن ئەبۇ مەمەر، ھېدىس بايان قىلىپ بەرگەن ۋارىس، ئابدۇلۋارىس بۇ كىشى بولسا يەزىدتىن، دېدى مۇئازە دېگەن ئايال خەۋەر بەردى ماڭا ئۇممۇ ئەمر. ئابدۇللانىڭ قىزى بولغان ئۇممۇ ئەمر دېگەن ئايال خەۋەر بەردى. دەيدۇ بۇ ئايال، ئاڭلىدىم مەن ئابدۇللا ئىبن زۇبەيردىن، ئاڭلىدى ئابدۇللا ئىبن زۇبەير ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئۆمەر رەزىياللاھۇ تائالا بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان دەيدۇ يۇقىرىقى ھەدىسنىڭ كەلىمىسىنى. يەھيا ئىبنى ئەبى كەسىردىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى ئىمران ئىبنى ھىتتاندىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىمران، سورىدىم مەن ئائىشىدىن يىپەك كىيىم-كېچەكنى شۇ سورىسام، دېدى ئائىشە. ئەنتى سەن ئىبن ئابباسنىڭ قېشىغا كەل، ئۇنىڭدىن سورا، دېدى. ھە ماقۇل دەپ دەيدۇ بۇ يەھيا. شۇنىڭ بىلەن دېدى. سورىدىم مەن ئىبن ئابباستىن سورىدىم. سورىسام ئىبن ئابباس دېدىكىن، سەن ئابدۇللا ئىبن ئۆمەردىن سورا، دېدى. ھە ماقۇل دەپ دېدى بۇ يەھيا. شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن سورىدىم. سورىسام، دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر، خەۋەر بەردى ماڭا ئەبۇ ھەفس، يەنى ئۆمەر ئىبن خەتتاب، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن، يىپەك كىيىمىنىڭ دۇنيادا، ئاخىرەتتە نېسىۋى يوق. يەنى ئاخىرەتتە جەننەتكە كىرمەيدىغان ئادەملەرنىڭ ئۆزى كىرىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دېدى. دېگەندىن دېدىم مەن، راست ئېيتتى. ۋە يالغان ئېيتمىدى ئەبۇ ھەفس، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھېچقانداق يالغانچۇ گەپ قىلمايدۇ، دېدىم. ۋە دېدى ئابدۇللا ئىبن رەجا، ھەدىس بايان قىلغان بىزگە جەرىر، بۇ كىشى يەھيادىن، دېدى يەھيا، ھەدىس بايان قىلغان ئىمران ۋە ھەدىسنىڭ قالغىنىنى مۇشۇنداق قىسقىچە سۆزلەپ بەردى، دەيدۇ. يەنى دېمەك، يىپەك رەختنىڭكى ئۆزىنىڭكى، ئەر كىشىلەرنىڭكى كىيىشنىڭ ئۆزى مۇسۇلمان بولىمەن، مۇسۇلمان دېسەك، ئۇ چاغىمىزدا بۇ قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. بۇ پەقەت ئاياللارغا دۇرۇس. نېمىشقا؟ چۈنكى يىپەك كىيىمنىڭ ئۆزىنىڭكى سەۋەبى بىر قانچە خىل. بىرسى، يىپەك رەخت، يىپەك كىيىمنىڭ ئۆزى ناھايىتى يۇمشاق. ئەر كىشىنىڭكى بەدىنى ئۆزى ناھايىتى قاتتىق، قوپالچۇ بولۇشى كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەسلىدە ئاياللارنىڭكى تەبىئىتىگە، بەدىنىگە ياخشى. ئۇنداق بولغان بۇنىڭغا لايىق. بۇ ئەركەكلىكنىڭ ئۆزى مازلاشتۇرۇپ، مانا ئەركەكنىڭكى ئۆزىنى ئەركىكىنى يوق قىلىۋاتىدىغان گەپ. بۇنى يۇمشاق نەرسە بەدەن كىيىۋەرگەندىن كېيىن، ئۇ ئۈچۈن يوقاپ كېتىدىغان ئەركەكلىكى. شۇ ئېتىبار بىلەن بۇنى ئىسلام دىنىمىز ئەر كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى بۇنداق بىر كىيىمنىڭكى، يىپەك كىيىمنى كىيىشنىڭكى ئۆزىنى نېمە قىلغان، توسقان. نېمىشقا؟ ئەر كىشىنىڭكى، ئەر كىشىلىك تەبىئىتىنى ئۆزى يوق قىلىۋاتقان گەپ. زەرەر قىلىدۇ. شۇڭا بۇنى توسقان گەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.